ክቡር ህዝቢ ኤርትራ እዚ እቲ ወትሩ ሰዓት ክልተ ቀዳም ሰዓት ክልተ ድሕሪ ቀትሪ ናባኻ ዝፍኖ ናይ ምገባእ ደቂ ሃገር ሃገራዊ ክትዕ መድረኽ እዩ ኩሉ ድማ ምእንታኻ ዝካየድ ቃልሲ እዩ እቲ ዘየማትእ ናይ ዝሓድሽን ቀጻልን ወለዶ ሃገር ኤርትራ ናይዚ ሓድሽን ቀጻልን ወለዶ ሃገር ምዃና እዩ እቲ ሕቶ ካብዚ ነዝሓድሽ ኤርትራዊ ወለዶ ሓኒቑ ሒዝዎ ዝርከብ ህግደፍ ካብቲ ኣያስርሕ ኮይኑ ክሳብ ሕጂ ኣብ ዕንጸላ ዝነብር ናይ ተቃውሞ ደንበ ብኸመይ ናብ ዝዋናኣ ዝኾነ ወለዶ ትሰጋገር እዩ ኣብ ብህዝቢ ዝቆመ መንግስቲ ብዘይ ህዝባውን ቢታን ዘይምእዝዝነትን ህንፃ ሕጉ ብዘስፈረሉ ሕጋዊ ኣገባብ ኣብ ምርጫ ተሳዒሩ ብካሊእ እቲ ህዝቢ ዝመረፆ እዩ ዝትካእ ኣብ ከምዞም ኣብ ልዕሊ ዝጠቐስኩም ኩነታት እቲ ምእንቲ ምዕዋት ፍትሓዊ ሃገር እቃለስ ኣለኹ ዝብል ፖለቲካዊ ኣወዳድበታት ዘሎ ጋግ ብኸመይ መለጋግቦ ወይ ከዓ ድልድል ክስራሓሉ ይከኣል ዝብል ሕቶ ተኻቲዕካ መበገሲ ክኾኑ ዝኽእሉ ሓሳባትን ኣረኣያትን ምንጭ ረቓቢ ምእንቲ እዚ ነዚ ሕቶ እዚ ክምልሱልና ካብ ዝተባብዑና ናይዚ እዋን ወድዓዊ ሓቅታት እዮም ኢለ ብዝኣምነሎም ነጥብታት ክጅምር ኣብ ንጋባእ ቃልስና ኩልሳዕ ህዝብና ናይ ባዕሉ ጉዳይ ባዕሉ ክሰርሓሉ ኣብ ዝኽእል ደረጃ ምእንቲ ክበፅሕ እቲ ብውልቀ መላኺ ዝግራሕ ህግደፍ ብውሕዱ ኣብ ውሽጢ 34 ዓመታት ድሕሪ ምጉንፃፍ ሃገራዊ ናፅነት ነቲ ምእንቲ ናፅነት ሃገሩን ሓርነት ህዝቡን ዝተዋደቐን ከቢድ መስዋዕትነት ዝኸፈለን ተጋዳላይ ህዝባዊ ግንባር ዝኸድዐ ንካልኦት ኣብ ውሽጢ ህዝባዊ ሓይልታት ዝነብሩ ውድባትን ሃገራዊ ኣተሓሳስባታትን እናሰረዘን እናጨፍለቐን ዝመፀ ኣብ መንጎ ህዝብታትና ኣብ መንጎ ክልቲኣቶም ዓበይቲ እምነታት ኣብ ታሪኹ ዘይነበሩ ጽልእታት እናፈጠረን እናጓሃሃረን ኣሉታዊ ማሕበራዊ ሓደጋታት እናሰኣለን እናፈጠረን ዝመፀ ነታ ሃገራውያን ኣብ ምጥርናፍን ኣብ ምምዕባልን ዝነበረት ሰፋሕን ዓባይን ውድብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ብንሱ ከዓ ጠቕላሊ መሪሕን ብንሱ ኣብ መሪሕነት ዝነበረሉ ቅያዳ ዓማ ወይ ከዓ ጠቕላሊ መሪሕነት ድሕሪ ካብኣ ምንፃሉ ዓማ ናይ እስላም ውድብ እያ ክርስቲያን ተሓርድ እናበለ ክሰብኽ እንከሎ ኣብ መጀመርታ ዝወፀሉ ኣብ ዝፀሓፎ ናይ ሰልፊ ናፅነት ዕላሙ ኣሕዋትና ክርስቲያን እናተሓርዱ ወገናውያን ይኹም ምእንቲ ኸይንበሃል ኣዒንትና ሸፊንና ስቕ ክንብል ስለ ዘይንኽእል ኣብ መንጎ ዓማን ኣብ መንጎም ፀላእን ኣብ በሊሕ መላፀ ኮፍ ኢልና ኣለና ኢሉ ብምብጋስ ንሰራዊት እናኸስከሰ ድሕሪ ምዕባዩ ኣብ 1980
ንህወሓት ብምዕዳም ተሓባቢሩ ብምህራሙን ነቲ ኣብ ድሮ ምስዓር ሰራዊት ኢትዮጵያ ዝነበረ ክውንነት ናብ ዝያዳ 10 ዓመታት ክምጠጥ ዝገበረ ኣብዚ እውን ኣብ መንጎ ውልቀ መላኽን ህወሓትን እንታይ ዘይተገልጸ ውሽጣዊ ፖለቲካዊ ስምምዕ ስለ ዝነበረ እዩ ኢልካ ሕቶ ክለዓል ዝግባእ ዝኾነ ካብ ዘበነ ቃልሲ ኣትሒዙ ክሳዕ ድሕሪ ምጉንፃፍ ሃገራዊ ናፅነት ምስ ኢትዮጵያ ክንከውን ኢና እናበለ ንኣባላት መሪሕነቱ እናፍለጠን እናኮስኮሰን ዝመፀ ምዃኑ ነዚ ዕላምኡ እዚ ንምዕዋት ድማ ኣቐዲሙ እዚ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ተሰሪሑ ዘሎ ዶብ ቁም ነገር ኣብ ዘይሰርሓሉ ደረጃ በፂሕሎ ኢሉ ብዘጠምቆ ንህዝቢ ምፍላጡ ቀፂሉን ሓድሽ ወለዶ ኤርትራ ብሓፈሽኡ ድማ ህዝቢ ኤርትራ ብተግባር እናበታተነ ክነሱ ንሕና ኢትዮጵያ ከይትበታተን ኢና እንሰርሕን እንቃለስን ብምባል ብኢትዮጵያ ተዓዲሙ ብዙሕ ካብ መንእሰይና ዝጠፍኣሉ ውግእ ኣንጻር ህወሓት ብምስታፍ እዚ ክልቲኡ ህዝብታት ኢትዮጵያን ኤርትራን ሓደ ህዝቢ እዩ ኣይኮነን ዝብል እንተልዩ ድማ ታሪክ ዘይፈልጥ ጥራሕ እዩ ብምባል ንኣቃዋማ ሃገርነት ኤርትራ ናብቲ ኣፈ ታሪክ ኢትዮጵያ እትዝምረሉ ናይ ኢትዮጵያ ናይ 3000 ዓመታት ብምቁራን ሃገርነት ኤርትራ ክኽሕድ እንከሎ ህዝብና ታሪኹን ኣብ መጻጽኡን እናፈለጠ ከም ባዕዲ ተገይሩ ብሓይለ ምልኪ ንዝብሎ ከኣምንን ናብዚ ዝወሰዶ ድማ ክውሕዝን ይገብር ከም ዘሎ ኣነፂሩ ክፈልጥን ምሕባር ምልዓዓልን እምቢ ንምልካዊ ኣገዛዝኣ ኢሉ ብሰላማዊ ፖለቲካዊ መገዲ ዝለዓል ፍትሓዊት ሃገሩ ንምስራሕ ዘይምእዙዝ ህዝቢ ንምብርባርን ምህናፅን ማለት እዩ ኣርዓድን ዓማፅን ንምስዓር ካብ ውልቀ ምልኪ ኣብ ርእሲኡ ዘሕደሮ ዘይምትእምማን ፍርሕን ስዒሩ ክለዓል ምኽኣል እዩ ንፍርሑ ኣሕሚቑ ዘይሰዓረ ኩሉ ሳዕ ግዙእ ናይቲ ዘርዑ ዶ ኮይኑ ክቕፅል ግድን ስለ ዝኾነ ኩሉ ሳዕ እናተጨፍለቐ ከም ዝነብር ከስተውዕል ምእንቲ ክበቅዕ እዩ ክቡርን ጅግናን ተቓላሳይ ህዝቢ ኤርትራ ብፍላይ ድማ ኣንታ ጉዳይ ሓድነት ህዝብኻን ቀጻልነት ናፃን ልኡላዊትን ሃገርካ ኣብ እንግድዓኻ ተፃዒኑ ዘሎ መንእሰይ ኤርትራ ኣብ ዝውዕውዕ ናይ ቃልሲ መድረኽ መን እዩ ምእንታኻ መን ኢኸ ፀረኻ ብንጹር ከተለሊ እቲ ወለድኻ ንስኻ ምእንቲ ከይትመውትን ከይትበታተነን ኣንጻር ብሃፀይነትን ጽዮንነትን ዝዕንገል መንግስትነት ኢትዮጵያ ዝተኻየደ ቃልሲ ወለድኻ እቲ ሓቅታት እናተረኹልካ ኣብቲ ብረታዊ ቃልሲ ዝተሳተፍካ ድማ ዝነበርካሉ ህይወት ስለ ዝኾነ ንዓኻ ሓድሽ ታሪክ ክምህረካ ዝመጽእ የልቦን ኣይክእልን እውን ስለ ዝኾነ ምእንተኻ ዝቐውም ምሳኻ እዩ ዝማኸር ንስኻ ተቓሊስካ እትዕወተሉ መሪሕ ጎደና እዩ ዝትልም ወዳብን መራሕን ቃልስኻ ባዕልኻ ኢኻ እትኸውን ካብዚ ብምብጋስ ካብ ምሁራት ተቓለስቲ ካብ ምሁራትን ለባማትን ካብ ንጹር ንቐጻሊ መንእሰይ ወለዶ ዘገልግል ሃገራዊ ፖለቲካዊ ንድፊ ክሰርሑ ዝኽእሉ ወለድኻ ብዙሕ ኢኻ ክትመሃርን ክትሕገዝን
ዝህልወካን ዝግባእን ይኹን እምበር እቲ ዝኸይድ ዘሎ ናይ ተቃውሞ ፖለቲካዊ ውድባትን ምንቅስቓሳትን ኣስተዋፅኦ ክገብሩ ዝኽእሉ ድማ ውልቀ ሰባትን ንሕቶታትካ ኣብ ዝምልስሉ ደረጃ በቕዓት ኣይበፅሑን ብኣንጻሩ እኳ ደኣ በባህግታቶም ንምትርጋም ክሳዕ ውልቀውን ይኹን ብምቅርሓንን ብምቅንፃልን ንጉዳይካ ብሓባር ከእንግድዎ ሲትረፍ ንባዕላቶም ብሓባር ንምቅላስ ተጠርኒፎም ሓደ ሃገራዊ ፖለቲካዊ ግንባር ብምስራሕ ክቃለሱ ኣይበቕዑን ንዝፈላለዮም ክስዕርዎ ኣይበቕዑን ስለዘይበቕዑ ክሳዕ ሕጂ ንዓኻ ዝዳለውዎ ፖለቲካውን ውድባውን መንፀፍ የልቦም ስለዝኾነ እዩ ንጉዳይካ ባዕልኻ ተላዒልካ ኢኻ ክትሰርሖን እትዕወተሉን እንብል እዚ ምእንቲ ምህናፅ ፍትሓዊት ሃገርካ ኢሉ ዝቃለስ ዝተፈናጥሐ ኣወዳድባታት እቲ ዝቃለሰሉ ዕላማ ምእንቲ ምዕዋት ዕላማኻ ጥራሕ ምዃኑ ኣሚኑን ተቐቢሉን ንስኻ እትዋስኣሉ መድረኽ ቃልሲ ክፈጥር እንተዘይክኢሉ ኣንጻር ቃልስኻ እኳ እንተዘይበልና ንተበግሶ ቃልስኻ ኣዝዩ ከም ዘዳኽሞ ግና እቶም ሓቅታት ናይ ዝኸይድ ዘሎ ቃልሲ ዘረጋግፅዎ ዘለዎ እዩ ኣብ መፈፀምታይ ካብቶም እዚ ጉዳይ ሃገሮም ብቐዳምነት ይምልከቶም ካብዚ ሰፊሕ ደንበ ተቃውሞ እንታይ ይጽበዩ ካብኡ ክመሃርዎ ዝደልዩ እንታይ እዩ እቲ ኣብ መንጎ ነባር ተቓላሳይን መንእሰይ ወለዶን ዘሎ ጋግ ወይ ምርሕሓቕ ብኸመይ መለጋግቦ ፈጢርካ ይለጋገብን ወላድን ውሉድን ብሓባር እናተቃልሱ እቲ ቃልስን እቲ ሃገርን ናይቲ ዋናኣ ዝኾነ ወለዶ የሰጋግሮ ዝብሉ ነጥብታት ናብ ክትዕን ምምሃሃርን ከብፅሑና ዝኽእሉ ሓሳባት ንምጅማር ሓደ ካብቶም በቲ ፀገማት መንእሰያት ዝሓለፉ መንእሰይ መእተዊ ክህበና ዓዲመ ኣለኹ ከም ወትሩ ኣኼባና ብልዝቡን ምክብባርን ዝካየድ እዩ ግዜና ነፍሲ ወከፍና ንግራሓዮ እቲ መንእሰይ ረዳኣ ዝግዩ ንምብዛሕትና ኣብዚ ንሳተፍ እንፈልጦ እዩ ብዝኾነ ተወሳኺ መላለይ እንተገይሩ ንሪኦ ረዳኣ ዝጊ ኣብ ጉዕዞ እዩ ዘሎ ካብ መገሻ ናብ ከተምኡ እናተመለሰ ስለዚ ኣብ ኣውቶቡስ ኮይኑ እዩ ክዛረበና ምናልባት ድምፁ ከምቲ ንፅበዮ ዘይክኸውን ይኽእል ስለዚ ብኡ ክንቅፅል ኢና ንሕጂ እቲ መድረኽ ንረዳኣ ዝጊ ገዲፈሉ ኣለኹ ረዳኣ ዝጊ እቲ መድረኽ ንዓኻ እዩ እንተደኣ ምቹእ ኣልዩ መእተዊ ሃበና ብዛዕባ ብሓፈሽኡ እዚ ከመይ ጌርና ኢና እቲ መለጋግቦ ክስራሕ ዝከኣል ኢልና ልዒልናያ ዘለና ነጥቢ ከተቕርበልና እሺ ስምዕ ኣለኹ እወ ትስማዕ ኣለኻ غنيلي ስለዚ ዕድል ዝተሃብኩኒ ረዳኣ ዝጊ ይበሃል ኣብ ከተማ ሮማ ሃገረ ኢጣልያ ይጅመር ካብ 2013 2008 ድማ ካብ ኤርትራ ወፂኡ ማለት እዩ ስለዚ እቲ ተዋሂዱ ዘሎ ዕድል ከፀርብ ዝበለ ክጥቀመሉ ብፅሑፍ ኣስፊረ ኣለዉ ድማ ትመላክቦ ብኸመይ تا تليفون كتقربان تخيل ناب أفكا قرب
اوكي. وي مسمع انت اللي كها إيه اوكي ساعة ننبر لازم لنا على زحجي سلاتو درجان أو ما قص كارتا بتحب وزلار بسوس على تاريخ اللوة التحساس باتات أنا بابران دراون أمو أبزلو درجة قص على جيجاتات تفرجيمون في السمالون نناتو تاجن اللوة كله أب عالم استجبرت ما تبفلات تبسيطلات ناي جبري وانا ناي تجبر وانا اللوة هاجرنا دما كلنا هاجرات تباهي هاجر تباهيلان تسميان زلوا هاجر كتبهار أسوس على تاريخ حلفي هاجر دما وينا مأتوي نايزي وفوت ساتة بالجابة استدالوه نبقى بزي أب لعلي تغسطايو زلنا زلخو بقس مرت كمتي أرستو تقالاساي نفتحي بفلاي دما بعد ما غنفو تقالستي بخمي نعمن إسي تركب حاجر كركبو يفعلو زبلي كمتي نفلتو إيرترا هاجرنا هزبا زي كونه علم كم حاجر كم تفلتا أستات سلاسان حدن عمت أو تيرو الله درجي هاجرنا كتفا خلو استولد حجي ود 34 عمت وينو لي زمن إسي بار بزعبا بوليتيكا هاجرنا بزي كاتا خابس بواكم بار ويون سرعات تقدر سمعة تزي كوينو كان منم أفلطو يبلو سلاتي إيرترا بعلمن مخنم أنا تيرو ويهلو سرعات أبو عمرو أغميتو لي لاي معرباويان أمريكاويان ويانا نايمس حمشاي مسرر طرفنت هايمانوت زبلا أمرات نيرتران هزبان كم كندي سلاعتو مخانوم ناستات سلاسان حدن عمتات سيبي كل سلازي أب إيرترا زلو من إساي انت ترديوه انت أي ترديوه سلاعتو كم زوم زتغسقوهم انبار كالي كم زي بلويو سفلت نزمرو زدما ليتن معلتن حاسوساتو كادراتو نوافره كاب أبيات مهرو جميرو كساب أكالات منغستي سراويت مهرو لولو بسنا حساب كفافيلكا جزاء دما نتمن إساي نتو يقليو أب زمتش أبوتا نقمتا مسارحي تكملو نتقليو دما أب زغف أبوتا غميتو برات يعتقو يتكملو نتي أب تزغف أبوتا زلو من إساي دما أب حدفلو زي متممان يأتيو ولاون جنبارون هاجر مكل خالهيو انكالو كفافيلو جزيو الله عاب بيت صحفات زقمتو توم زئزازو زحسو توم عاب كلمة دفاع زخونو دما توم استجعلو بتسرعات استنفقو ناقبرة جزيو الله سلازي عجزازو أزي خبيدين شكانن سلازخونه أزينا بصحت هاجر رت ريتنا هاديمنا أبعد دوانا تاريخنا أزنتينا منبر فقادنا عدي وانا تواهبنا ندبر علونا ولاون كبهاجر وطيوم أبالات دوش سرعات كوينوم يقتلو نرئي لنا رقتيو نفس سب رسعيديا كبهال جن انتايوتي مغنيات نتي كساب بيوت سفردهم سرعات داقيموم مدقافومن مقلقالومن مغنيات نتصور يو تمرسون كابتوم قداي تسرعات سخون من سيات إخات رخبو تحطون من الناس بخمي نسجاجرو نابزي زلو ولدو نزناي فتح قالسي نزبل قداماي ولا يزلو أخا بزتخ على متان كاب درجخا وريدكا كتقربو من زقربوه مخنيات تقربوه أخوله خمزلون ترديكا كله حقي كي تحلل كحت نقرم متعار كلاي كم أيان هجرون كينكا أولك أو جعزه وتم تخفالي مخان مثال ساي
بقلخا كله كتعمو سلازي تخيل بمحبر تطرنيفك بفلاي اب هاجرات افريقيا زلو محجازومن بفلاي نيمهرو عدلات كم زرخبو مقبار برابعي لسانكا مقرناب مالت اب ميدياتاتك تزاربو من تحلفو من الاختتات بملكعي تي تحليلو زلخا هزبي ارترا كبرتاتون ميزاناتون زحلو كخون يقبا حمشاي قدام منت كتبو زقباكا تقمتات ودبات كان انقساسات كان زي كونس قدامنتات دحنت نايتي كتركبو تدلي زلو من اسي ولدو كخون هلو وزحت من اسيات بزا ابدن بتقاومو زقاتم زلو مقممعن مكففال حساباتن تعنقيفوم سدت نامرروم كاب قالسي زترفون بزعبو سمعون زيدليو سلازلو سلازي تسانو ودباتن من قساساتن مفللاياتن اصبيبن قصرن اوحيدن زيد ما ندحنت هاجرن حزبن كبلا كغبرو عب ابنت يخون كتركبو كلخا مولو نصورن غيركا كتردي علكا ابز اوان سرعه قدف كل ناي ولقو كم زحسبيو سرح زلو لمن اسيات زيكا بزعبار سم كال ناي هاجر علنا هلكا نابليو زبلعون زلو سلازي دنب فتحي من زي إرترا ناتكايا تبلكايو ويوز بلكا سرعات ناتكاي كونن تبلكايو جن صباح مو من يخمر حنا يوز بلكا سلازي كرتن جبرن منقستنت حيزنا نزمن اسي علنا الكا زي إينا كنبلو كلنا برقت نتج تمسرته هنت منقستي كركب يكال سلازي زركب حسكا إخا كتركب تخيلمو إن ركبو بايتا قالسي بقعديو يغني اللي رد عزكي كابروما Thank you, Radazgi. ጽቡቕ መእተዊ ምስካም ሓላፍነት ዝሓትት መእተዊ እዩ ብዝኾነ ካብ ዝቐፂልና እቲ ቀንዲ ወይ ከዓ ዓምዲ ናይቲ ሕቶና ከመይ ጌርና ኢና ነዚ እዚ ታይራንት ታይራንት ገዛኢ ናይ ሃገርና ብሓደ ወገን ብኻሊእ ወገን ከዓ እዚ ከተግብር ክሳብ ሕጂ ዓቕምታት መሊኡ እናሃለዎ እንከሎ ግን ዓቕምታቱ ናብ ብቕዓት ናይ ተግባር ከሰጋግር ዘይከኣለ ዝተፈላለየ ናይ ተቃውሞ ደንበ ከመይ ጌርና ኢና ኣብ መንጎ ክልቲእ እዚ ተቐርቂሩ ዘሎ ተሓድሽ ወለዶ ከመይ ጌርና እቲ ሓላፍነትን እታ ሃገርን ነረክቦ ሓላፍነት ናይ ቃልስን እታ ንዕኡ ዝተቃለስና ኣላ ህዝቢ ኤርትራ ዝተቃለሰላ ሃገርን ኣጣሚርና ክንረክቦ ንኽእል ከንረክቦ እንታይ መለጋግቦ ክስራሕ ይከኣል ዝብል እዩ ትሕቶ ስለዝኾነ ብኣብዚ ተመርኪስና ርርኢቶና ንሃብ عقباي هلو سمع الله ده هو اما كنا سلز اللهم نال بعد دمس تاين خيخون نصر حي مجمريا كلهم كما يكنيهم I think بزعبا زي قداي زي نعمتات اننا خنزاربو نيرنا أبدا حالة فسمنون كم زربهم زنمر ينوركون سمعي دحلاي تمساسالي حفشاو زغون مقلة زانيرو
بعبيون زروه الجزء كايو كمون زي حاونا زقربو بملؤ نسوتات تناخف كوينو ብዙሕ መግለጽታት ክወሃቦ ነይሩን ኣሎን ሕጂ ብዙሕ ሰፊሕ ዝኾነ መግለጽታት ብዙሕ እኳ እንደዘልዮ ነገር ኣይኮነን ንጹር እዩ ሓደ መጀመርያ ነገር እቲ ድኽመታት ዝነበረ ኣባና ኣብቶም ቀዳሞት ተጋዘልትን ይኹን ወላ ህዝቢ ይኹን ዝነበረ እዩ ድሕሪቲ ፍላይ ተጋሩ ሓይትራ ካብ ሜዳ ምውፃእ ኣብ ውሽጣ ሰፈን ጨለ ምፍንጫላት ዓብዪ ጌጋታት ንሱ እዩ ትመሰረቱ ካብኡ ተበጊሱ ክልተ ሰለስተ ውድባት ዘይኮነ ስጅቲ ማይታት ውድባት እንዲ ዘሎ ጉጅለታት እንዲ ዘሎ ብሓፈሹ ግን ንሕና ኣብ ክንድቲ ዝሓለፈ ጌጋታት ገምጊምና እንታይ ክንገብር ኣለና ከም ተቃወምቲ ኢልና ነቲ ጌጋታት ገምጊሙ መፍትሒኡ እንታይ እዩ ዝብል ነገር ፈፂምና ይወሰድናን ብኣንጻሩ እኳ ደኣ ነንሕድናትን ውድባት እተን ጉጅለታት ነንሕደን ክጠቃቅዓ ክፃረፋ እየን ሓሊፈንኦ ስርዓት ናይ ግደፍ ይኹን ናይ ኢሳያስ ይኹን ከዓ ንሱ ብመሰረቱ ዕላሞ እዩ ስራሕ እዩ ወላ ሓንቲ ብዛዕባኡ ክንዛረበሉ ንኽእል ነገር የለን ነዚ ኩሉ ተቃውሞታት ተፍሪሱ ኣብ ስልጣን ፀንሐሉ መደብ ስለ ዝገበር እንተገበረ ብዛዕባ ናይ ናቱ ብዙሕ ዝዛረብ ነገር ኣይኮነን ግን ንሕና ክንዲ ንምምካት ወይ ከዓ ንዘሎ ጌጋ ነንሕድና ኢና መዋእልና ሙሉእ ኣብ መንጎትን ውድባት ኣብ መንጎትን ውጅለታት እዩ ዝነበረ ተቃውሞታት ሓሊፉ ሓንቲ መዓልቲ እኳ ትኹን ብንጹር ተኣኪበን እተን ውድባት ነቲ ስርዓት ዘሎ ጌጋታት ንክገልፃን ንክብላን ፈፂመን ግዜ ኣይኮነን ነይሩ ነንሕደን ይንፋጫ ሕጂ እዚ ኣብቲ ርእሲ እቲ ስርዓት ዝገብሮ መንእሰያት እንታይ እንዳሰምዑ ዓብዮም እዘን ውድባት እዚኣተን ኣይረብሓን እዘን ውድባት ዝረአይዎ ዝገብሮ ዘለዉ እንዳበሉ ኩሉ እቲ ጌጋታት ዝግበር ኣብቲ ውድባት ንሱ እንዳመሃርዎም ዓብዮም ንሱ እንዳኾንዮም ከዓ ዓብዮም ስለዚ እቲ ኣብ ሓንጎሎም ብዘይካ እቲ ስርዓት ኣብ ሓንጎሎም ዘስፈሮም ዝመሃሮም ወይ ከዓ ዘጋጥሞም ነገር ጥራሕ ዘይኮነሲ በኣሉታ ከዓ ነተን ተቃውሞታት ከዓ ዝገብርኦ ዝነበረ ጉለታት ከዓ ንሱ እንዳመን ተምሃርዮም ዓብዮም ስለዚ ኣብ ሓንጎሎም ዘሎ ብምሉኡ ውድባት ተቃውሞታት ኣይረብሓን ገዲም ተጋደልቲ ኣይረብሑን እንዳበሉ እዮም ፀኒሖም ሪኢኹም ኢኹም ከዓ እቲ መጀመርያ መንእሰያት ኣብ ወፃኢ ኮይኖም ተኣኪቦም ኣብ ናዝሬት ከይዶም ኣኸባ ክገብሩ ከለዉ ትሽዑ ዝነበረ ምንቅስቃስ ናይ መንእሰያት ሰሚዕኹም ኢኹም ውድባት ዝበሃላ ነገር ትርጉም የብለንን ናይ ቀደም ተጋደልቲ ትርጉም የብሎምን ንሕና መንእሰያት ክንወርሶ ኣለና ገለሃት ኢሎም ኣብ ደብረዘይት ከይዶም ኣኸባ ዝገብርሉ ድሕርቲ ጉባኤ ዝገብሮ ሰሚዕኹም ሽዑ ንሽዑ እዮም ንባዕሎም ተፈናጭሎም ብትንትን ኢሎም ወፂኦም ስለዚ እዚ ከዓ እቲ ስርዓት ዝጥቀመሉ ኣብ ርእሲ ይኹን ኣብቲ ርእሲ ምንቅስቃሳት ዝሰኽዐሉ ሃሳት ይኹን ተበጋጊሱ ዘምፅኦ ነገር ከዓ ትረአዩ ብድሕሪኡ እውን ናይ ኣክር መፅኡ ናይ ብርገና ሓመድ መፅኡ ስለዚ ኣክንዲ እቲ ምቅራብ እንዳተቃረበ ዝኸይድ መሊሱ እንዳርሓቀ ይኸይዱ ብመሰረቱ ተቀዳማይ ጌጋ ንሕና እቶም ቀዳሞት ንበሃል ዓበይቲ ተጋደልቲ ይኹን ገባር ንኹን ኣብ ርእሲ ዝሓለፈ ጌጋታትና እቲ ጌጋታት ኣሪብና ብሓደ መልክዕ መንገዲ ኸይድና ብሓደ ኮይና ክንከይድ ከም ዘይምኽኣልና ነቲ ንሶም ሒዘሞ ዝመፁ ወይ ከዓ ሰኒቆሞ ዝመፁ ኣልታዊ ነገራት መሊሱ እንዳበኣሶ እንዳግለሎ ኸይዱ እተን ውድባት ከዓ መሊሰን ከዓ ኣብ ክንዲ ንዚ እንዳኣረማ ዝኸዳ ከኣነ ኣብ ምፍንጫላትን ነንሕደን ብልዓን ስጋብ ሕጂ ዘለዋ ስጋብ ሎም መዓንቲ ዕለት ስለዚ ንሕና ተቃወሙ እንድሕር ገረ ኮይና ውድባት ይኹና ዘይውድባት ይኹኑ ብሓደ ኮይና ክንከደሉ ዘይንኽእል ነገር እንታይ እዩ ኩልና ንብል ስርዓት እዚ ኣብ ገጋ ስርዓት ኣሎ ገጋ መንገዲ ኣሎ ህዝብና ይጥቀሞን ክቅየር ኣለዎ ግን ንብል እዚኣ እንድሕር ደኣ ኮይና እቲ ሓንቲ ነጥቢ ንሕና ዘቃውመና ወይ ከዓ ኩሎም ተመንእሰያት እውን እዚ እንተደኣ ኮይኑ ካብ ውፅኢዎም ህዲምዎም ዝውፅሒዎም ዘሎ እንታይ ኣታ መንጎ ኮይንካ ፍሰሲ ኮንሳልቴሽን ጌርካ ተኣራሪምካ ሕድገት ጌርካ ብሓደ ኮይንካ ትከዶ ዘይትኽእል ነገር ወላ ሓንቲ የለን ስለዚ ሕጂ እውን እንተኾነ ተቃውሞታት ይኹን ውድባት ይኹን መንእሰያት ይኹን ዓበይቲ ይኹን ኮፍ ኢልና ንዝሓለፈ ጌጋ ገምጋም ተገይሩ ናይ ብሓቂ ገምጋም ተገይሩ ጉልሃት ተረኣዩ በኣር እዚን ነይሩ ድኽማትና ጉልሃትና ሕጂ ከኣነ ብዚ ደረጃ እዚና ክንክእልና ክብል እንተዘይክኢልና በብወገንና መንእሰያትና ዓብናና ውድባትና
ولا حنت نتقهنا مساين خلنا سلذي هجيون انتايو مجمرة نجر بول كنا درجة حرقت قرينا ولا تم توعهم تنبهار ودبا زبهار وانا معلو ودبا ببجزيت ودبا نقدر مسأنا سبات لنا قدم اللي زقر فوق الحري زقر فوق ولا زقر فوق نتن ودبا طرح نقف زي كنا نحنا ون زوسنا يو التاوي قدام نداليون بحق اجاهنا اميننا حرقت قرنا نسنور اجاها قرقم جبنا زين نرسيقامو بز درجة كرنا هنمركنا نحنا عايزين تداكرنا هانه يتوم لا يقدم هجكم من ساعتون يكون من ساعة نور من ساعة كون نكويو من ساعة كون يوم دك 4 دقيقة 5 دقيقة 3 كم من ساعة نلوم زلنا من ساعة كون اليوم سلذي ناي بحكي عابي صقم زي كانت تسرع زغورو كل مسارحتات التاو نغرات زغورو ودات نحنا بعلنا كوفيلنا نجي حلف جيهنا اميننا زين يرسقايلنا بحديد كرنا حرقات غيرنا كنت ذكيلنا نمو أننا ونخابزون كلنا خلينا سلذي كنت كسر إلى بزوج عبنا كسيلو أما إتات نقرأ كنت كسر خلينا جن أنت الآن سجى هنا أمينا أبو حرقات غيرنا بحدث كل تذايفتنا كنا نصون نقر يلا دعوات من أشياء زقات أو من نقرات كل نقرات بحنقولهم زلوا مهار وقالوا نقرأ في الصريو يسمونه يتفهم من جن يلا أنتم مونغو زلوا كبرنا نحلم أنا أمونغو تبع بيت ضمن عشان ترحك وزلوا أمونغو تبع أشياء زلوا نقرأ وركوري وهجي برجعنا حاولوا كنا يتفناش إلى قال له يأكلونا من تاكل ينيروا من تاكل هجي سلذي بمسرته نحنا كم إرتوامة حزناز مسأنا بهلي ننحر كام النقاف أبرز حدث المقبر سلي غير الحين غير كهانة نسوز بولو زي مقبل نخلوز بولو خات قبل كهانة ولا قنوع عند خانو خلو ترى حمسها سلذي يكون من كاف من صاف أبصرفنا بدي يكون بعد الكلام هاد كقارب كذا النجار مقبر راح نقبرنا نخزلنا الذي كله تعريمه إذا كان أول قسم مجمرة تعريمه بوجل درجة بحزب درجة عن كذا ذكينا ولا مفتح له بحالونا يخيلني الذي تمسرت أو نجار كبر ذله ولا تم عبيت كادر هنا وندحر خيامون تهونه لك أخاب زي ما هذه يوتلهم تود بهن وعلم تم راح تود بات يتوم ذنوبر يوم كل شيء عز خلو أفتوه تودبون من أسيات نبوسام تيخا سلطان هيبكا حلامنا هيبكا كنم هاد زرون تدا بومبر نركا خوين كاتي قدمي 3 عامات تغافي جب بومبر نايت ود بخات الله ويتحفاين نركا تغاب تحفاي الله زين وعلو لو تخمز نغير يكون كنلوت كنكللنا بعلنا نخالي سب نخلوت كنفتان سلازي كمزي امثله الرعايه زلني ثانك يو نيلي ثانك يو عقباي سبوق رئيتو عقباي زلعلن نتبتات بتقرنو فنتايو نجيجاتنا للينا ننفسنا بمنقاف كنبقس يقبا يلو زلو زي حزنا زمصانا ناي قالسي ባህሊ يعنكفنا ዝኾነ ገምጋም ምግባር ኣገዳሲ ይኸውን ዝኽሉ ናብ ሓባራዊ ቃልሲ ኣንፈት ከብፅሓና ስለ ዝኽእል እስማኤል سلام يا سماع دلو مرحبا اسماعيل قاعد حن مساك نقدم علينا زي بتنا قداسي يا رستندي يعني تايز دلو إذا broken link ويكاني زلو gap among إنمي نسعدنتني إذا حنا نسعدنتن زلو generation سي خما يكلاقي بخيلي موتي حتى زلو يعني إذا خاني وصاني حتى يعني قلل لي ملسي ويكاني بقللو إلا زلو يكونن يعني مجمع راسي تي دحر بايتو يخصنا زلو يعني الناس لمتى يقوم خوينو مخنياتات አለው يعني هذا تي بعل بيتاوي ጉዳዩ بعل بيتاوي አንታይ ተላዊ ናይ ሰውራ ነገዛ ሩስሲ يعني ተሕብረተሰብ ሲ ቲ ናቹራል ተሃላልዋናቱ ወይ ብሄራዊ ተሃላልዋናቱ نخي كيد حدا مخنيات ينيرو مالت يعني في فحها
يعني نعملت ولود كاب صدرا زفلالي نجري يعني نيرو يعني እዚ በጋ ንምንታይ ዘሪግዎ ነቲ ብሄራዊ ምዕባለ ናይቲ ሕብረተሰብ ሲ يعني سي حتى حدش نتي زقدم እናተክኦ ክኸይድ ስሙስሊሲ እንታይ የድልየ ካብዚ ስታብሊሽመንት የድልየካ يعني ሓደ ሰስቴይነብል ዝኾነ ፒስፉል ንነዊሕ ግዜ ዝኸይድ ይሰድ ኣብዚ በጋ ጋ ክርከብ ኣይከኣልን يعني ማለት ትሊንክ ሲ ናቹራሊ ክኸይድ ይኽእል ብፍጥረት ሲ ክኸይድ ይኽእል يعني ሕጂ በጋ ሓደ ፋክተር ናይዚ እንታይ እቲ ብረታዊ ቃልሲ ዝነበረ ጉዳይ ጥቕሳነ ስለ ዘይነበረ እቲ እዚ ናይ ሕብረተሰባዊ ብሄራዊ ምዕባለ ናቱ ተዘሪቡ ነይሩ ማለት እዩ ኣብነሲ ኣነ ሲ ካቢ 17 ኣቢሉ ንዕረፍቲ ተዘይኮይኑ ስድራ ኣይፈልጦም እየ يعني ከይፈለጥክዎም ሲ ሓሊፎም ንሱ ኣነ ከዓ ኣሪገ ካርክዎም እየ ማለት እዩ ስለዚ ሉክ እቲ ወዲ ሰብ ካብ ስድራ ቤት እናተማሃረ ድሕሪ ስድራ ቤት ከባቢኡ ዘሎ ማለት እቲ ሕብረተሰብ ብኸመይ ተሰሪዑ ሎ ብዘይ የገድስ يعني ክላን ድዩ ትራይብ ድዩ እንዳ ድዩ እናበለ ስጋብ ዝለዓለ ሃገር ምስ ትኸውን ኔሽን ምስ ትኸውን ስጋብ ታ ኔሽን እናማዕበለ ዝኸይድ እዩ يعني ኣብኡና ነብሱ እናኾነ እዩ ዝኸይድ በቲ ስታብሊሽመንት ኖርምስ ኣለዎ ቫልዩስ ኣለዎ ሕግታት ኣለዎ ይመሃር ሰብ يعني سي يعني ቀለማዊ ትምህርቲ ድዩ ዋላ ብሄራዊ ትምህርቲ በዘይ የገድስ يعني ስለዚ ኣብኡና ኣተወ ይኸይድ እዩ ሕጂ በጋ እዚ ኩነት እዚ ፀኒሑ እያ ሕጂ እዚ ኩነት እዚ በጋ እንታይ ኣብ ምንታይ ዕሊቡ ወል እታ ሃገር ምስ ተመለሰት ሕጂ ነዚ ንምሕካም ነዚ ፋሒሉ ዝነበረ ስድራ ቤት ክእከብ እዩ ነይርዎ እያ ተኣኪቡ በጋ ኣብ መንጎ እቲ ንእሽተይኒ እቲ ብጣሽሙ ዝነበረኒ ኣብ ክንዲ ዝጋፋሕሲ እናፀበበ ክኸይድ እዩ ነይርዎ يعني እቲ ፕሮሰስ ተቋሪፁ ዝነበረ ወይ ከዓ ብሰውራ ብግብረታዊ ቃልሲ ፋሕ ኣቢልዎ ዝነበረ ክእከብ ነይርዎ ኣኪቡ እንተዝነብር ሕጂ ምናልባት ከም ኤግዛምፕል ዘምፅኦ ዝነበረ ዕቑባ እዩ ኣክል ማዕርፍ እዞም ምሪጌን ሓመዱ ገለ ኣይመሃለውን ናይዚ ኩነታት እውን ኣይመሃለወን ኣብቲ ብሄራዊ ዝኾነ ናብራ ኣብ ተኣትወ እቲ ጋቢ ብረታዊ መዋእል ብረታዊ ቃልሲ ኣተኣታትዎ ዝነበረ متسجنه يعني حج بقى انتاي خوين بقى كابتي برتا وقال سزقال دفعني فحزب بذي سرعتي مسي مالت يعني حج بقى اتم صنحو مش اتم زموصو حدشتي يخون اتم صنحو بقى ابزي ديوتي نيروهم يعني حلفنه نيروهم يعني ولا قدمون انت هونه ምናልባት ኣይርከቡን ይሆኑ ብሓደ በዓል ቤታዊ ድዩ ወድዓዊ ኩነታት ዘምፅኦ ድዩ ገለታ ኣይተረኸበሉ ይኸውን ፈሳቢ ብንሒትካ ምግጫ ምክፍርራም ገለታት ከዋን ስለ ዝነበረ ምናልባት ኣብኡ ኣብቲ በረኻ እንከሎ ሰብሲ ኣይክሕመን እዚ ብረት ምስ ወረደ ላኪን እቲ ብረት ምስ ወረደ ላኪን ኣብኡ ግዜ እዩ በጋ እዚ ሓላፍነት ዕቁባይ ክንወስዶ ነይርና ዝኢሉ زاربول زنبرة شيء خون زلوا يعني 1993 أبيلو بحلفي 1993 دحرزنا فرندا يعني خالي ما أذن إنه وسد مستراي شو بقى شعويتي على فنته خص كم زنبورتي نتي عبر سبسي خبز خير يعني نتي جاجي زنبرة جاب أمونغو جنريشن سي بسنكي ناي برتا بناي كالسيم تخيل زنبرسي في عصو ويكا خصبب زنبورس قومي حج بقى بزخف أقبابو بقى نعو فحزب نتي زنبرة فحنا يبالي سي
ንሱ ይሓይሽ ነይሩ ክሳብ ዝበሃል ይኮይኑ ማለት እዩ። እዚ ዲክታተርሺፕ ወይ ከዓ ኣምባገነናዊ ስርዓት ዘምፅኦ يعني ዘምፅኦ ኩነት ዘተኣታትዎ ኩነታት ኣባይስዎ ማለት እዩ يعني ሕጂ እዚ ጥራሕ ኣይኮነን ካቲ ኮይኑ ዘሎ يعني እዚ ከዓ ኣይኮነን يعني ንኣብነት ሕጂ ኣብዚ ኤውሮጳ ኮይና ወይ ገለ ከዓ ኣብ ከባቢና ዘሎ ነገራት ኣብ ግምት ወሲድና ብዛዕባ ብርጌድ ንሓመዱ ብዛዕባ ያክል ብዛዕባ ገለ ኢና ንፈልጥ ንዑ ኢና ንትንትን ንዑ ከም ባይታ ወሲድና ኢና يعني ስትሬች ንገብሮ ነክፍሖ እቲ ብሃገር ደረጃ ዝኸውእ ዝረአይ ዛዕባ ንርእዮ يعني ብኡ ጌርና ኢና ንርእዮ يعني ግን እቲ ጉዳይ ካብኡ ንላዕሊ ከይድሎ يعني ንኣብነት ኣብ ካልእ ቦታ ዘለዎ ኣብ ሱዳን ዘለዎ ኣብ ኣውስትራልያ ዘለዎ ኣብ ሚድል ኢስት ዘሎ ብካልኦም ዝርእይዎ يعني ሕጂ እቲ ኮምፖርትመንታይዝ ገይርዎ يعني ማለት ናብቲ ቀንዲ ቅድሚ ናብ ቅድመ ሃገራውነት ዝነበረ ኩነታት ናብኡ መሊስዎ ሕጂ እዚ ስርዓት ገይርዎ ዘሎ ናብኡ መሊስዎ ዘሎ يعني ንኣብነት ኣብ ሱዳን ንኣብነት ኮይና ንዛረብ እንተልህሉ ሕጂ يعني ከም ኤግዛምፕል እዚ ብርጌድ ንሓመዱ ብገለ ይኮንካ እንተምፅእ يعني ካሊኣት ተኸባቢኻ ዘሎ ወይ ተምፅእ يعني ከባቢኻ ዘሎ ፋሒሉ ዘሎ ወይ ከዓ እንታሽሙ ኮይኑ ዘሎ ኢኻ ተምፅእ يعني ስለዚ ኣብ ምንታይ ዓይነት ኣኪና ኣለና ክርዳእ ኣለዎ يعني ናብ ቅድመ እቲ ጋግሲ ናብ ቅድመ ሃገርነት ሃገር ቅድሚ ምዃንና ዝነበረ ኩነታት ናብኡ ተመሊሱ ዘሎ يعني ንኣብነት يعني ኣብነት ኣይኸውንን يعني እንታይ ዝብል ዘሎ ኣብነት ክኸውን ኣይኽእልን ወይ ከዓ ኣብ ኣውስትራልያ ዘሎ ኣብ ሱዳን ዘሎ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣብ ገለ ዘሎ ኣብ ሚድል ኢስት ዘሎ ኩነታት ኣብ መንጎ ዓበይትን ኣብ መንጎ ዝነበሩን ኣብ መንጎ ሓደሽትን ዘሎ ኣተሓሳስባ ኣረኣእያን يعني ዩኒፎርም ኣይኮነን ከምቲ ኤውሮጳ ንሪኦ ኣይኮነን يعني ኣይኮነን يعني ማለት ከም ንኣብነት ንኩሉ ዝውክል ዛዕባ ኤግዛምፕል ጌርና ኢና ንወስዶ ንኣብነት ብርጌድ ንሓመዱ እያ which is not يعني ካልኦት ኣይኮነን يعني ስለዚ ኣብዚ ባጋ እዚታት እቲ ባክግራውንድ ዘለዎ እንታይ ክብል ደልየ ሕጂ ባጋ يعني it is a kind of theory يعني continuity ዘየልዩ ሓደ ሕብረተሰብ ኣብ ከምኡ እዩ ዝኣቱ ከምቲ ሕጂ ዘሎ እዩ ዝኣቱ ቀፃልነት እንተዘይሃልዩ ኤስታብሊሽመንት እንተዘይሃልዩ ክሃንፅ እንተዘይክኢሉ ኣብ ከምዚ ሕጂ ዘሎ ኩነታት እዩ ዝኮነ ሕጂ ባጋ እንታይ እቲ ዝግበር ዘሎ يعني ሕጂ ዘሎ ሕጂ እቲ ሃገራዊ ቃልሲ እንከሎ ዝነበረ ኩነታት እዚ ሕጂ ስርዓት ዘተኣታትዎ ዘሎ እንታይ እዩ ሓደ يعني አፖለቲካሊ يعني ዘይ ፖለቲካዊ ባእታ ንክፍጠር ወይ ከዓ ንህነፅ يعني አፖለቲክስ ሓንቲ ተኣሽሙ ዘሎ ንነብሱ ጥራሕ ተዘይኮይኑ ዋላ ገለ ዘይኮኑ ከምዚ ዕቁባይ ዝብሎ ዝነበረ ነብሱ ተዘይኮኑስ ካልእ ሓስብ ዘይክእል ዜጋ ክኸውን ኣሎ ነዚ እንታይ ክትገብሮ ዘለካ መጀመርያ ፋሕ ክተብሎ ኣለካ ዳሕራይ ከዓ መሃየምነት ካብ ተተኣታትለካ يعني መሃየምነት ብምንታይ ጌርካ ተተኣታቱ ወይ ንዓኻ ዝመስል በትምህርትታት ወይ ከዓ እቲ ናትካ ኣረኣእያ ወይ ከዓ ነቲ ፋሕ ንምባል ተካይዶ መርሆታትን ፖሊሲታትን ዝጥዕም ኣገባብ ትገብር ንኣብነት ዩኒቨርሲቲ ዝተዓፅኦ ኮሌጅ ዝተዓፅኦ ሚሊተሪ ኮሌጅ ትገብር يعني ብወታደራት ብማዕረግ ብኮሎኔላት ብማዕረግ ሓደ ናይ ፀጥታ ተኣሽሙ ዝካየድ በትምህርትታት ተቕይሮ يعني ነዚ እንታይ ትገብር ዘለካ يعني ኣብ ዲስ ኣርሚንግ ሂም يعني ንዑሲ ካብ መሳርሒታቱ ካብ ንቕሓት ንኸይገብር ዝኾነ ተደንቁሮ ኢኻ ዘለካ ማለት እዩ ሕጂ ባጋዚ ዝዓበየ ክራይም ዝዓበየ ሽግር እዚ ኣሎ ማለት እዩ يعني በቲ ካልእ እንታይ ኢኻ ኢንስቲቱሽንስ መታ እንታይ ኤስታብሊሽመንት መታ ነብስኻ ይትገብር ምን ኸይትምለስ ኢንስቲቱሽንስ تصبره يعني تكنسلو يعني تطفو انستيشن نخي سرحسي ويكاني انتاي بهالي تكالات نخي التحباباري نابراز التحبابر حزب الزراخب قالتات يعني انستيشن نخي فكر ابز بلوك تقبرو يعني ببوليسي جروس بلوك تقبرو باواجات بلوك تقبرو يعني كوبي خوينو دولا يعني هاجر ናይ መሬት ኣዋጅ ናይቲ ኣዋጅ እንድሕር ፅቡቅ ጌርካ ኣስተውዒልካ ኣሉ يعني ከደንቁሩን ይፋሕ ከብልኒ ቅሳነት ረኺቡ ሰብ ንኸይራኸብኒ ዝእምት ፖሊሲታት እዩ يعني
كوميونتي وخون سايبال حجي بقى أبزي دقا انتاي يدلي كامالت يعني حجي أمانغو زي جنريشن لينك سي خما يجي خون زخي إلي يعني معناته زي مقتوز قبرنا حونا يعني ريتوتات هيو يعني ريتوتات هيو عقباي ودي ريتوتات هيو خقبر زلو نجارات ويخون زلو نجارات ري يعني قد انتاي تي بقى خون زلو يعني إذا يجي جنريشن كي كده نقول انتاي خقبر زلو هذا ناراتيف خ خ خ خ خ كمعبل زلو يعني هذا من الاختي هذا ميشن يعني بهذا الدرجة زخونه ما بنسي بريجيدنا حمدو اب كل شنخات ناي إرترا كم إكزامبل هون ويكا أدال بأنصاري عملتي قلبات ناي بريجيد حمدو خانيم نعمل هذا أوروبا زلنا ناي نتوصل مني نازي أتوم حجين هذا سبب شيء فلتني يعني أبتي حالا كاني بزي أمريكا يقول ناتنا كم زي ناتي يزريو أبزي اللغة كم زي ناتي يزريو ما أعرف يعني سلازم نزي خلت شنخات نزي ثلاثة شنخات نزي أربعة شنخات كومبرتمالايز كوين زلوا كما عقلي زلوا نبدأ لكن ما غير النتي كما ليش زلوا زي يعني زي ترن في ميشن يعني تايدلو ميشن كله ناراتيف كي سمع بدأ له يعني هجي أبركوتو نايز زخيد زلو حلف زلو باقانتايو يعني اكسبيرينس سلو زلو تمكرو سلو زلو تمان سي جن نايزات سلو زي كله نزي خم عبل زلو يعني نزي أنا عبيلو باقا انتاي تميشن كفو زلو إذا من سي جنريشن كسمع زخيد من أختي خمس زلو يعني ماشي بزعبا حزبا قنبار خمس نيرو جبها خمس نيرا يعني حركة خمس نيرو ما بعرف إيه إساياس كا خمس قبل خمس أيكون لا خم يكون أنتي تميشن تحسو خو زلو يعني نعوز من الكتو نتي تعجبه زي حلف ذا يحلف ذا لا زي شقر يقولون يعني أنا بتاع قبروني بتاع قدمي مماتوني يعني من الناس هي خلتات انتين ذا يكونوا إذا تعجبه له تبني سيء حجباتي نيد نايز ميشن ذا يعني نايز ميشن ذا ويك نايز ناراتيف ذا يعني زي الكتو تمن إسيه يعني ملا نص سمعه نص خردو زغل ملا اختتاز حزه ناراتيف يدليك يعني إذا خبر تزلو يعني بتي الدرجة ديو بقال درجة ديو ها خلتها زلو شنهات زي خم عبل زلو يعني ماشي عملت مصحف تصحيفو ما بعرف كم زخينو بتاع بقال إذا تعت قال من أول كتبتني خير يعني عملت في نورماليتي مسمى جزء قبل عبر خوفي بنت مسحتي وثم نسيات ينبغوا هونتاي نبرة مدان كبير يعني أجيين نرؤسهم مجمريات هاجرهم أنت هاجر تخانلو ملأختي يعني ملأختي ويحلف النتاتي كشكبهم زخيلي ناراتيف ويكاميشن خوفونا له يعني وزغا أنتاي يعني أنا نفسي لمن تايو لو تزل زلو يعني حدا ودي 7 5 ودي 4 5 سي لمن تاي زاد ليوتي لو ببيني يعني عملتي ودي 7 5 سي يعني سيس تقاري سلا سلو خو تهاجر سي عمد عدي متان كلبس سينا عدي خملس خيل متان خوني غير يعني in it is crude form يعني in crude way of thinking هو يحسب يعني أنا ودي 7 5 إني له يعني أنا فويتاتي حسب يعني جيتي ودي 3 ودي 4 بس يكون أنت إذا حاسبه خالح إذا حاسبه يعني إذا ورد اللي ستيل نعوس سو إيرلي يعني أنا بحكي جينا يزول له يعني سلذي أبدي تازي تقومون أجر سلام انتهي تي دلي تهاجر حنت مخانا انتهي تدليو حتى حاجة ناخد كون كنت انتهي تجبرها له إذا تازي حزة طبعا كم زعينة أخيباتات تاجمة بلا تا missing link ويكان تا ملاقو تباهي زلاب إذا أنت زي اللي إذا أدل إذا أنت زي اللي كرّاها بايكيني يعني كرّاها بايكيني خذ ودا بايكيني 5 لو يغير أما ترى شان نحدو أي فالت إليو نحدو سنة زي فالت حتى ما عبد بس نهاجرون من كلاغرون يكونون نهاجرون كده ما له كده وش إساياس that is the plan of إساياس إذا إساياس إنه يقدفني شتى نصي يعني نصي تهاجر سي كتولو يا بالله كتولو يا بالله كتولو نخالي بما خالي مخنياتات يعني
እጂ ምናልባት ዲቴይልስ ክትኣትዎ ምናልባት ግዜ ኣይፈቅድን ይኸውን ስለዚ it is very crucial ዝኾነ ኢሹ يعني ኣነ ንዑ የመፅአ ሰሚዐ ስለ ዝነበርኩ ኣብ ሓደ ቻት ድዩ ዋላ ገለ ተራኺብና መስመር ዘሩ ከምዚ ዓይነት ታሽሙስ ኣላ ስለ ዝተባሃለ ንኩሉ ወዲፈ ሰለስተ ኣርባዕተ ታሽሙ ኣሎ يعني ስለዚ ኣብዚ ጀዳሲ 8 ሰባት ወይ ከዓ 9 ሰባት ኣይኮናን ክንብሉ ዝነበረና ምክንያቱ እቲ ናይቲ ኮር ናይቲ ቃልሲ ንሱ يعني ንሱ እዚ ሁሉ ዝተቃለስካሉ ድዩ ገለታት ገለሲ ክጠፍእ ድዩ ዋላ ክድሕን ነዚ ሕቶ እዚኣ እንተመልሽካ ጥራሕ يعني ያን ዘይትመልሽካ ዘይትመልሽ እንተሊኻ ግን ዝኾነ ይኹን ግበር يعني doesn't matter يعني ዋዕላ ግበር ወላ ما بعرف ገለ ግበር በትግበር you want to go anywhere يعني ናብ ዝኾነ ቦታ ክትበፅሕ ኣይትኽእልን ኢኻ ስለዚ I think I would recommend ነዚ ንጋባሲ ፀቢቑ ምጉስጓስ ተኻይድሉ ሰብ ክሰምዖን ክዛረበሉን ዘሎ እዩ ብሕልፊ ዞም መንእሰያት ከምዚ I think እዚ يعني ረዳእ ህዝቢ يعني ካብቶም መንእሰያት ኮይኑ ተሰሚዕኒ ዘሎ ሕጂ በዓል ረዳእ ህዝቢ ካብ ኩሉ يعني ካብ ኩሉ مش እዚኦም ብሪገን ሓመዱ ከም ኤግዛምፕል ወሲድና ኣብቲ ሓደ ከዓኒ ካልእ ኤግዛምፕል ወሲዶም ዘይኮነሲ ብሃገር ደረጃ መታን ገፅ ክህልዎም يعني ከምኣታቶም ዝኣምሰሉ ታሽሙ ኮይኖም ናይ ዘተ መድረክ ክህልሎ ምናልባት እዚ ንጋባሲ ኣብዚ ምናልባት ሓደ ኣበርክቶ ክገብር ክእል እዩ ባህላዊ ተንኪዩ መመዘሩ ወዲየሎ Thank you اسماعيل سلام كلكم الو ياسين قاعد حن مصاكا نقول حن فنحم اسكي أبدأنا إسماعيل بخوصة يس يا سلام نقول لهم بمجمرة بزا حلفة زي كلمة خلت سومن كتسوع عن نقول لها سمعني بسرعة سلزنا وركيهم اللي سايكالكم anyway سلام እንደገና نقول لهم إذا أنا من سي درجة تزبز حفظ حليفني هاي سمعكون جنب حفش وخبزنا إسماعيل سامرايز مقبارسي تي مدرخن تي نكحاتن زبل آمري زرداني مخنياتو زمن إسي فعلا تمدرخ أي حقوزن مخنياتو من إسيات أبقزي المناط النسي ناب الناس ناي كاسل ناي سورا وايتوخن وسن حركوينا يساتو فنيرو ميم بمالسي بتي عام درجة أبساقم ديما بقدر مدديم نتناي حبار زقبر فستيفال اتمنسي ترنيفو تزقبو أبركتو يقبر نيريو دحرقوقن كلتا كلمو أمبري تناصنت مسمت تانم بوينت ببزحي إذناي تقادلو حرنة إيرتراز منبرا كادرات ديو حفاش بترى أبال ديو تناصنت مكعمت أمبر كال نركو الليلو عدو كأتو جميرو مالتيو زي عبي دامج نتي دنبة تقاومو نيرو مالتيو ካልኣይቲ ንቕሓት እንድዩ እቲ ንቕሓት ንሕና ብኩራት ናይ 30 ዓመት ድዩ ገለመለ እቲ ስርዓት እቲ ዩፎርያ ናይ ዓወት ናጽነት ዝብል ካላስ ብዘይካ እቲ ስርዓት ካልእ ዘሎ ኮይኑ ተሰምዖን እቲ ስርዓት ከዓ ነዚ መዝሚዙ ናይ ሳዋ ተኣሽሙ ፈጢሩ ነቲ መንእሰይ ጽቡቕ ገይሩ ብሬን ዎሽ ገይርዎ እዩ ሕጂ እቲ መንእሰይ ክንሪኦም ከለና ኣብ ልዕሊ ደንበ ተቃውሞ ዘለዎ ኣረኣእያ ብጣዕሚ ከም ሓደ ጸላኢ እዩ ክሪኦ ጸኒሑ በቃ ምስኡ ተታሒዙ ዝኸይድ እንታይ እቲ ቀንዲ ናብዚ ነብስና ኢና ንምለስኖ ሕጂ ንሕና ላስማዒል ተቕሶ ነይሩ ብሓፈሽኡ እዚ ደንበ ተቃውሞሲ ነዚ መንእሰይ ከሳትፎ ባይታ ይፈጥረሉን እቲ መንእሰይ ግን ብውልቅኡ ንኣብነት ናይ ጂነቭ ምንቅስቓስ እንድሕርኢና ኣሽሓት ህዝቢ ማለት 70 ወላ 80 መናእሰይ ዝተሳተፍዎ እዩ ነይሩ ግን
زمرحون زترنفون كا أي رخبا هجي اتي من اسي زقودة دلو كلتا عينة حالي قداماوي ناي بفلاي ناي ويانا زنبرو جيزي از ناي دبر زيت ديو بايتو زي فولتو من كسراسات ناي من اسي ندابلكا نتمن اسي وين اب تفال علي جمامعو دايفرت غير ويت تحساسبو كم وين بعبيو تسرعات اللندو وسي سرعو اوش دنبتا مهينو فحفح زبل مهنياتو حايلي ناي من اسي كساب كند من داي أسقى مهان نوعو يفلديو سلازي انتا يتي كلتا نقر نحنا بايتاهم قبر اللهم نقول تموكرونا ديو زخلو قالسي ناي كادرات تترنيف كازي مسرح كعصلو وي تسفا غيرم نابو كموصوين مالسي بلاي ما يتقبر ميها سلازي تدكمت بيش نحنا نقوليو كالاي of course نتمنى سيني فتساتفوسي حدا نقر كتفتر لك هجينا ايكونومي قدين ديو ناي بهل ديو استمهرو ديو من كتاح ديو كل نقر زبايتانا كتقبر حدا تترنافي لن كالايتي ايكونومي لن سلازي اتمنى سي اي تساتفني لنا بلايمكم قورها ما نتسقامي جن أما يشرشوا إذا أكايدناي من ساعات كنريهم كلنا I don't know أنا خمس عزوة بتي وهم بتي نإيرترا نتات صباح إيرترا دحر الساعات نري أدلنا حدا جنياهم كيكون عيترفيني سلازي زوين أبقمة تأتيها كحصة ولد الله بحتصيرو جي أخو الصدق لي وثانك يو تسمع الزبالة كله أبوته غين ثانك يو Thank you, Yasin. Thank you. أمو كل تي حسرتات نايك قالسي حدا خد نفسه وكفنا بلايتهم بقالس نيرنا حجوين نذا حد شولدون نذا هاجرن زقلقل سرعة هايكونن بسنكو خا أبزلنا درجة أبزلاتو درجة نزبنا بحفشو فلاي من أسينا سدت زلون سدتو تبتاتي نخترف غيرو زلو بقطبع بتمرتي يونيميت كل مدى تقوم تقول جيزيز غلت من دحريت تقوتيتا بحر هاجرات كلمة هاجرات كتمع بالزقباء تمام مجزأت النت زنبرة هاجرات مين كتمع بالزقباء دحر غلان كترف زقبرة مخنيات ناتخا ألن كله مسارتنا قطبع فابريكاتات اندستريتات تقبلوا خنسو هبطان يحرشها لندزلو هزبي انها اللون كله سريحو تحت زي بالهزبي صحقار هزبي انها اللون كله كالي اترف كابتزلو بمبقاس متبع اطرح ممراح اطرح زدلي هزبن هاجرن ترسو كم دي سرحة عنيوه زلو ناي قدن هزباو قلسي كل عال من تغل عال كأخنت عدي مزتقسكو صلايو نايزو كل دحرتات دخمتات دخنتات كند صلايو علليو أنصار كل عال كوينو تي ولدو ثان منتو قالس تخيلو الولدو أبكنت تقصن حي كنتات الله حجي بخمي كلا قاقبي قبقو زي
ትርኢቶታት ከነቐርቦ እንደድሊ ብኸመይ ክለጋገብ ዝግብኦ ረዳእዝ ዝቕሪቡልና ብሰፊሑ ከዓ እስማዒል ኣቕሪቡልና ሕፅረታት እንታይ እዩ ኣርእዮምና ያሲን እውን መሊኡ ቅሪቦም ለና ሕጂ እንታይ እቲ ሕቶ ነዚ ኣፅቢቕና ክንብርብሮ ከመይ ጌርና ኢና መለጋግቦ ክንፈጥር ንኽእል ዝብል ኣፅቢቕና እናበርበርናዮ እንተደኣ ኸይድና እሞ ናይዚ መበገሲ ክንገብር ንኽእል ዶ ናብ ዝብል ክንበፅሕ ምእንቲ እዩ ናይዚ መበገሲ ክንገብር ንኽእል ዶ ኣብ ክንዲ እዚ ኮይኑ እቲ ክስራሓሉ ይከኣል ዝበሃል ናይ ምስራሕ ድልድል እንተደኣ ርኢና ንዋት ምድላዊ ናይ መሳርሒኡ ንዋት ምንዳይ ምድላቢ እዚ እንተደሊብና then execute ምግባሩ which is ኣብቲ መስርሕ ነዚ execute ምግባር ክሰርሑን ክሕግዙን ዝኽእሉ ሰባት ሓንጎላት እናጥረና ከዓ ስለንኸይድ ስለዚ እዚ እቲ ሚሽን ንኸዶ ዘለና and ኣፀቢቕና ንከትዓሉ ባህላየ ረዳእዝጊ ኦኬ ያቀንሩ ናተይ ኣብቲ ዝመየ ክንምልእ እሱ ከዓ እንታይ እዩ እቲ መንእሰይ ኣብ ኤርትራ ትራውማ ኣለዎ እንታይ እዩ ከምዚ በሰላ ኣለዎ በቲ ስርዓት ዝተኸርሞ ነብሲ ወከፍ መንእሰይ ይናሲዕበ ኣለዎ ሕጂ ብዓይንና ምስክር ኢና ሕጂ ዝመፁ ዘለዎ እቶም መንእሰያት ገዲፍናዮም ዝወፃና 16 ዓመት እውን ሽዑ ደቂ 16 ዝነበሩ ወይ ደቂ 10 ዓመት ዝነበሩ ሕጂ ደቂ 26 ዓመት ኮይኖም ናብ ስደት መፅኦምና ኣለዉ እንታይ እዩ ክጠቕሶ ዝደሊ ኣነ እቲ መጀመርታ እቲ መንእሰይ እንታይ እዩ ዝደሊ ዘሎ እንታይ ዘድልዮ ዘሎ ሕጂ እቲ ኩነታቱ ፅቡቅ ጌርካ ምፍላጥ ምስ ፈለጥካ ከዓ እቲ ክትገብረሉ ዘለካ ነገርካ ክትገብሮ ኣለካ ንኣብነት ክትራኸቦ ኣለካ ነቲ መንእሰይ ሕጂ ኣብቲ ከም ስደተኛ ኮይኑ ክመፅእ ከሎ ብዙሓት ኣሉ ብዙሓት ሃገራት ወረቐት ዘይብሎም ኤርትራውያን ኣለው ናይ ኣእምሮ ፀገም ዝገበሩ ኣለው ኣዝዩ ኣብ ከቢድ ኩነታት እተን ሃገራት ካብ በቲ ሕገን ከቢድ ዝኾነ ስኩምትታት ዝወስዳሎም ቋንቋኦም ዘረድኦም ሰብ ሲኖም ሕጂ ህግደፍ ነዚ ክገብሮ ይክእልን ምክንያቱ ኣብ ሱዳን ንሪኦ ስለ ዝነበርና ንህዝቡ ከኣሊ ርኢና ይንፈልጥን ኢና ሕጂ ንሕና ከም ማሕበር ኮንካ ናብቲ ፖለቲካ ናትካ ከተምፅኦ ዘይኮነ ሒዙ ንሕጂ ወይ ነቲ ስርዓት ከም ዝቃወም ክትገብሮ ዘይኮነሲ እቲ ዕላማ ፕሮፕዮ ኤርትራዊ ስለ ዝኾነ ሰብ ስለ ዝኾነ ግዳይ ኮይኑ ወፂኡ ስለ ዘሎ ካብ ሃገሩ ካብታ ዘላቶ ፀልማት ከተውፅኦ ኢልካ ናይ ገዛእ ርእስኻ ገለ ማሕበር ፈጢርካ ኣብ ዓዱ መፅለሊ ክትገብረሉ ከማን ሓደ ነገር እዩ ሕጂ ስኻሲ መንግስቲ እውን እንተሒዝካ ስኻስ ካልኡን ክትገብር ከም ትኽእል በታ ንእሽተይ ነገር ተሪኦ ኣለኻ ሕጂ ንቃልሲ ጥራሕ ተኮይኑ እለዮ ስርዓት ተኮይኑ ግን ኦሮማይ ኣእምርኡ ደኺሙ ስለ ዝመፀ ኣብ ዓዱ ዝኸሰሮ ናይ ትምህርቲ ዕድል ድዩ ናይ ካልእ ዕድል ክረኽቦ ስለ ዝሓስብ ግዜ ይበካኒ ንዓኻ ስለዚ ሕጂ ሕፅር ከብላ ነቲ ስደተኛ ኮይኑ ዘሎ ኣብ ኣፍሪካ ብፍላይ ኣብ ኣፍሪካ ዘሎ ንደቂ ኣንስትዮ ድማ እቲ ደንበ ተቃወምቲ ሕጂ ንኩሎም ዓዲምካ ከይገብሮ ክእሉ ማሕበራት ኣለዋ እንዶ ዝገብሮም ኩለን ማሕበራት ግን ገለ ክስታይ ዘለዎ እዩ ፕሮፊት ዘለዎ ነገራት እዩ ሕጂ እቲ ደንበ ፍትሒ ግን ካብ ኤርትራዊ ንኤርትራዊ ባንክ ዋላ ናይ ባዕልኻ ካሳ ጌርካ ኣፅኒዕካ ነተን ብፍላይ ንደቂ ኣንስትዮ
بعل يواندا بعل أديس أبابا بعل قبس زلوا أجيب زرزيرة خنقولكم التاريخ حزب سمع سلزلوا عم ميديا سلزلوا جزيلا زيتات كجبر تزبلت أنا قاري مغنياتو نتقداي زغنا نجار تعدل كتقاملو نتهز بخا تناتكا كواليتي خطريو زربات راح كم زيكونكا كتريو لك مغنياتو هكدف ገንዘቡ ይዝመጥዎ ደሎ ነቲ መንእሰይ ነቲ ህዝብን በርካታ ዘይብሉ ይህቦ ይኮነን ዘሎ ዋላ ነዞም ሕጂ ገንዘብ ምስግጋር ዝምህሮም ወይ ከዓ ዘላምዶም 5 ሳንቲም የብልዑምን እንተብልዑም ከዓነ ምን ተኸጣሃፉ እንተ ዳ ክትቆቡ ጀሚሮም ድማ ልክ ነቲ መንግስት ሓቢሩ ኣብ ቤት ማሕቡስ ከም ዝኣቱ ዝገብሮም ወላ ሓንቲ ነገር ኣይጠቕሞም ስለዚ ንስኻ ትደንበ ፍትሒ ክገብሮ ዘለዎ ነገር ሓደ እዚ ይብልዓነ በኻላይ ከዓ ክንደይ ዘኽታማት ኣሎ ሕጂ እንተሪእናዮ መን ይዝገብሮ ዘሎ ጓና ነቲ ኤርትራውሲ ኤርትራው ከለኻ ጓና ክሕግዝ ክትሪኦ ከለኻ ጓና ልዕሊኻ ክገብረሉ ክትርኢ ከለኻ ቁርብ ክብድብድ እዩ ስለዚ እዚኣ ክብለኩም ደሊ እሞ የቐኒለይ ከይርብሽ ኣብ ጥቓይ ዘሎ Thank you, Radazgi. كلتنت بيو قريبنا ردازجي سنك أحد كنقربو مكلاس كنقربو مكلاس تخيل أي نبزو الدبينا وين نبزو منقسقاسي وين نبتقاوم أتو بزيكونه زلو زقات مشجرات أبوبوتو أبها جراتو ببتا زلنا درجة بتحجزو مخال نتاواناوي تشجر كوصاب زخل كتحجزو مخالين زبلا مالتي حدا غابتي إذن تدعى تجيروسي ستل النخونة أباخاونا تأمامنا كخيد سلازخل يزبلنا زلو كالوت ونسكي نزراربن دايتي كسرح زقبؤو تولادن تولودن اسماعيل كم زبلون تقدمه قالسن دحر قالسن كم يقرنا خلنا الله قبون خيل continuity خيل لون انتي continuity زمعبل كتصالنا تكلوا خيل من انتي اسماعيل لا انت خص خدني زي رداز زولو زنبره يعني تي جنريشن تي صالح جنريشن سي يعني خفتنا له قربو مع له هو قربون كان هي ب ودعاوي زخنه تي شجراتهم ما مفتاح ديو ولا يعني قداته من محدار او سي بوبلي سي تي كونتاكت سي خطر على نيرو زبلو زي حدا خابتي فاكتور سي حدا خابتي فاكتور سي غابتر وقحيتات سي حدي يعني هجي بقى يعني خمو خبر سلا زي دلي كونن كاتي سنحي داشو تسنحي اكلات اوريدي وصل يعني سي وقيلو سنحي يعني ويا بقارس جيروز مسي مها قارس زغصلو قارس بغصل كلها اني بيننا تبيدو جبها زنبر بجبها ولا وانت هزبا قنبار ونغاب كالتشيح نينيو ندحرون انتغنى تي تصنحي آتيو أبي كومينات دو وتاي محبرات يمزولوا منيرهم السوق هنا فرصون يعني بوليتيكاوي كنت ناتوني مسلاتوني تاشو زي كانوا قبعاتوني خصم قصيدين السوق يعني السوق يعني خمسة نبرو يزولوا يعني هي حقهم من تمن سياتسي تاشو جين كاتهم قالوا تجين يعني سلا زي دليل ولا ونسينا بتي زلقتو نودبنا تو
معناته ودبنا نزن يوزهم البرنامج على وقالوا زبالة وننتهوا خونه عقمتاتن إيه خيداتاتن نيرو أنت زخون نتي يعني سقماتهم كفتح خيل ليه كنت خيل أنت زنبر على سي بتحسو ديو ماتريال ديو بخلا أغلغلوتات يعني بكسلام ده هذا لا وين يروح هذا ودنسي يعني كله بس بكسلا غير يحلف نيرو شو يعني خمسين لنا بإثيوبيا خي تخفتن كله يعني ويكا معسكرات ناي سدتኛታት وعدهم كوعدهم زهادهم سبات كي تفترون كله بالسودان يا معصو نيرا يعني بكسلا يتحلف يعني كذا لا مجرشة وانا حنت زي فولتو سي تا بوردر سدر مسبركاس كله نجار تاشم المسلوب نجار سجمات قدام تنهبو او يوم كحكي يوم يعني ابتم ودوات ابو زنبر يوم كحكي يوم يعني ولا وانا قاعد سباق مبارك كمان زي فتيني يعني تقادا لا يمسون حقوس او تاشمو غيرو ግን ካህት ዓቕምታት ኣይነበሮን ስለዚ እቲ ካፓሲቲስ ስለዘየለ ኣይ ታሽሙ ኣይኮነውን ማለት እዩ ምናልባት يعني سي ولا وين بخفيل سي تي منسي وص زنبره منسي سي مست زنبره سي يعني ملاقبو كله يكان نيرو يعني ስለዚህ انا عقمتاتي زي مهلا وكاباسيتي زي مهلا ويزات كمان حدا كابتو تاشمي ولا صوعت راحيو قرر خيلم بري يعني سنعو تمدبو وطرحي من الاختخاب مع الكيلم بري يعني بتاشمي تازعا بيت نجر تكبر زنبره انتايا على ورقة صحيحكم هابونا إتراويان كم مهناسي يحطونا سلزلو سلتهم نتهم رفيوجين حتهم زلنا ويكاني انتاي بلو تقنا تايب زبهال نرحتهم زلنا سي ورقة هابونا قد يزبهال يعني نيرو هوا حديثو سي عقمتات وكاباسيز نبرو ودب أي نبران يعني حجي زي أبزو خونة تزبقا تي نعم تركب أبز خليتي وسي بخمية خمس زلوا خير يعني تعلين كسي كمية خد صدق زلوا أي كمية كتي approach تكون زلوا خد فتن زلوا سي بخمية نهري إلكا زي تاسل زي اللي حجي زي تاسل زي اللي تبني سويني زي بتديو يعني ستلت كويس زلوا يعني ينابرو قال منو خوين زلوا سي أنا أمونغو زيون كلت شنخات سي يعني خرخبهم زخيل كالي مجدي اللين يعني زي كا إذا أنا عملت زوم تمكرو أمني يعني دحربايتان أتو من تات كاباسيتي ناي أتلسيسي يعني conclusion سكابتي زنبرة تمكرو يعني قال سيديو تو بوزيتيف انتايشن تو قلتان ده هذا باك جراوند زلوا هذا ميشن ويكا هذا ناراتيف يعني أنا تم منسيات صباح خواون دخل سخا أنت يعني كن بوي زلوا نقحاتنا تومسي يو كي خصوص زلوا يعني نخذ نعود خصوصي نقدر خمس زلوا يعني ولا أنت أتكبر الله من خنتا هاتوا لهم جن زي بس ميشن ستيتمنت زي يعني زي أبتي هلو تم منسيات سي يعني حدا ريتو ويكا حدا الرأي حدا هاجر كم زلوا تهاجرون كانوا من تاي تمسريت له ده انتاي بودي له انتاي شجرات له زيتات ده حاجه مشين انت روحوا يسوي اتريش كزارو يخولوا يعني ما نسي خرهوا يخولوا يعني ريتون كابو يخولوا يعني ولا وانا ابتي مجمرتو قليل كمان هيكون يعني نتيجه تاشمو كل الناس شقي خمس عين خريه يعني كده مجرشه تركب نغزارو سو خرهوا بزخيرنا من ده الليو مشين ده الليو تزراربو ويكان كونتاكت ሁሉም ለነሄደም ይካሊ يعني ካሊ ታሽሚ የለን يعني ማለት ወላው እንተ ካሉ يعني እንተ ካሉ ሲታይ يعني ማለት تا ከራግጻ ደል የዘልኹ እንደገና አንደርላይን ገብራ ዘሎ እቲ ካፓሲቲስ ከማን የለን يعني የለታት ሪሶርስስ የለን ስለዚህ የለ አጋን እሱ ሁሉ መታን ባዕሉም ካብኣታቶም እዮም ከምንጩ يعني ካብቶም መንእሰያት እዮም ነዚ ካንፅዎ ዘለዎም ነዚ ካፓሲቲ እዚ ነዚ ታሽሙ እዚ ካንፅዎ ዘለዉ ንሳቶም يعني ኦልድ ጀነሬሽን ኣይኮነን ኦልድ ጀነሬሽን ወላ ሪሶርስፉል ነስ ናቱ ወይ ሰዓታት ናቱ يعني ኣብቲ ሓድሽ ዝነበረሉ ግዜ ኣበርኪትዎ ሃገር ናይ ነፃ ምውፃእ
بهاجرنا نصانا موسى قالسي أبو أبركتو يعني أبز بتوزع لنا براتات نايدم من سياد مصايح هاجرجن أبو بزح تاشموتات يقولون يعني سلذت أنت تشمون بقى مجمل أنا جر كوهيجين يعني معناه هذا سوسايتي ولا المسي في اللياتو ديو مسوز حنوتو أبزا يعني ترى زلات تدي خوين سي خالي مرجع خمسة يقولهم يعني من خالي بحنساك تنورولاني بحنساك قد حنوا اللوام بحنساك من دحر زي الحين ما كتقولون يعني ذات نخبا سودي ونقراج أو هم نعدلي ولا من يعني جرمن كتعرفيو أف كندا زلوا كندا كتعرفيو تكتعرفيو أتي استرافي أتى حجر زلوا هجي بقى أنا أتري تصفى هونو يعني إذا خبزيتات يعني أبزيتات كسعتو زلهم زم من إسيات يعني كم نفسهم نبعلهم يعني ريسورسز خو يعني ثم هارو تمرت مالت ريسورس مالت يعني نقحاتهم كدهم فعو قالتات قال زحجز نجر مخرخبهم زخيل نجر يعني خرخبهم زخيل نجر يجينا عمل زيزم تريقتنا حمدو سي احنا بزحنا الزارة اللي نيرنا يعني يوم بجزيو قال تكالنا هاجراو تكال نحر زي مسيو فحكوا اليوم قالت قال نبي نيرنا هنا يعني بتجمر سي وعيهم كله يعني خسروني عينهم خسروني قال ابزنا بارو لجزء الزارة من نيرنا هنا يعني ግን ወላ አንተ እንገብረ ይካልናን እንታይ ካል በአንጻሩ ነትዝ ነገር ሀባን አምፍሻሉ ኢነ ስዒትና يعني سي خبرين مبرعاني نسعيتنا مبري ولا حتى نقول له يا اخي خفت اسمع ياكلونكم يعني ياكلونكم يعني ياكلكم يسوي كون تا هذا شيء it is only تا ناي تግራይ ውጊያ ከሙ ገይራቶም አይኮነትን يعني ناي 5 ማይል يعني አይኮነትን يعني I got deeper than that يعني deeper than that بزي بريجيد نحاولون حجز زاروا زول خنا I got deeper than that يعني deeper than that ስለዚህ ካብኡን ታሕቲ ዕሙቕ ዝበለ ታሹ يعني هورايزون يخون وكذلوا يعني እንደህረዳ ቁም ነገር ክትገብር ክኢልካ يعني ቁም ነገር ክትገብር ዝገበር ነገር እንደህራ አልዩ يعني ስለዚህ يعني ዚያር ኢን ሊምቦ ማለት እንታይ ዝኸውን يعني እቲ يعني تراوما وشجرات رادع زي زلعلو زنبر نجلسي كنت زفاخوسسي يعني نا دفعني نا حيلني نا توسخوني خير يعني خالوات كمان حجزوا ولا دلو حجي ود 4 تخوينو 1991 سولده ودو حجي خنده خوينو له 15 ساعه 19 رات غيران فضلت يعني تمام مش زلو هو غريفهم زلو يولد له نساتهم كاخركم يعني ስለዚህ እቲ ትራውማ ይገድል ይዘለምበር يقنس يلن يعني يقنس يلن ስለዚህ the issue is not easy يعني كمتا حتى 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 ጉዳይ it has a link يعني link اللي هو مسلي ህላዌ ናይቲ ሃገርን ናይቲ ሕብረተሰብ ነገር ዛሩ እሱሲ መስኡ ሃማር ርክብ ዘለዎ እዩ ሊንክ ኣለዎ يتحاز يو لازم تزي غير كاسي يعني اتي تفرحوا زلخا زي زحلف زل جنريشن يعني تقول بين ابي تبل يعني ثم غينا زلوسي نتم زحلفوا ابصبو غزي انقا حلفوا نختبل كمان سي لك ነገር كمان كمصي خيلني ادميت يعني بس مجرد يعني هم يجي ኤርትራ ዘخبባ ዘሎ ጉዳያት كده ገለና عملت زبط يعني if يعني ده عصب خيراسي اما حيلي زحزني بوتا زحزني سلطان زحزني يعني نتي حبرتسب كايو كو يعني then دانكاي عند حردا خاب إيرترا خيدا يعني براكتيكالي خيدا يعني سي يقدر سي صريح لا صريح سي يعني 8 همي تخبت بنا يتاجو يعني سي إيرترا تولو بوتا سي نخمزه نخون خمزه حج زلو نخون አይነበሮን يعني ዝኾነ ይኹን ሬዚስታንስ ብደንካልያ ይኹን ካን ክፅበዩ ነርካን ብኻሊ ብኖርስ ብኣክሮዘርሲ ወይ ከዓ ካብ ዌስ ገና ክፅበዩ ነበርካን ንሱ ክሬድል ኦፍ ዘ ኤንቲቲ يعني ንገዛ ርሳት ሃገር ዝተወለደሉ ዓዲሲ ከመይ ኣሎ يعني ከመይ ኣሎ ስለዚ ሕጂ በጋ እዚ ኣብዚ ሓደ ሓደጋት እንተ ተረኺቡ أنا ودي شيء at that time you will think يعني أنا ودي ساعة خوينا ودي صان حمشن زخونو إرتراويان قال مو أبو دم زخفلو أبو مسوات زخونو عيس أنتم أبتي
أبو تقبيرو زلو قالت سي خميس كسمعهم يعني خميس كسمعهم يعني ده كسمعهم يمكن كايني في كوشن حتى زلو زي يعني في حلاف نفتهم تشكيمهم لا يتشكمون نزل هيكون سي بأقو سي خبرو زنبرو نيروم دو عين برون يوتي حتى تاتي تقطع كهون يعني ስለዚህ አይ ቲንክ ያ እዚኣ مش ንክልተ ኣብ ሰሙን ንክልተ ሰሙን ወይ ንሰለስተ ሰሙን ዘይኮነሲ ንነዊሕ ግዜ ኣብ ኩሉ እዚ ሶሻል ሜድያ ከማን ክዝረበሉ ዘለዎ ጉዳይ እዩ it is connected with the destiny ወይ ከዓ መፃኢ ህላዌ ናይ ሃገር ዝምልከት ስለ ዝኾነ እዩ ወዲ ኣለኹ ورزرو زارو سلا زيرا إلسا حاف مزبل سلا زيرا خوي زفرت زلغوا نو صبغ خيتك مخنياتو أنت وي تعقيدك متان عدل أنا أنت دا يدو حاف زي بلليو تي الزارب عدل زيادة عدل كله يزدلي مخنيات حساباتو ترمي بزبالي وين سرعي حدش كرادو كخيل منتي ضروة أنا إذا العليرن أنا نوصل أيرا أخوان كم أوكي إيوب نعوا خنبار مجمرة كذاب خبرابك كلنا بحبر كنا بزعبا زوجت قدات من متكتعزب كتنا thank you نجابات بكريو كما قال سيا بيستفر عليه استوكر سوات كوينم كمان تلقاوي لونو كناتون كنما هارزا زحنا thank you أنا أقدست أن من سيد بلان إسماعيل بلان زلون كنت نقر الله حاجز دلت من سيد مجمرة جزء أبزو وانزيد من سيد نبورة بر من سيد زلون كوز تأكيد أنا سدته clarification نعم هلاو أقداسي كل جزء تزك على زلون نجزا نفسه لمن تايز على زلون كمان كلتي زين clarification clear زخون جينا بنا 3 عامات من قام تمكرو قالسنا قرزنا كايدنا المدرخات بقدمها يسحب في 3 مدرخ نتخونتات كليس قربة فتنية لك عندها مدرخ كبربعة سجاب سوان حدن كوسان حدن سجاب 9 حدن كاب 9 حدن كاسجع زوم 3 مدرخات ولا قبض حستم زحجر تخونت أبى جوابنا توكل لسان هنا خد زهرنا سنت وسدنا سقمتات زلنا حلفنتن زود لنا رادان كبرنا يزود دايزها سجح الجم قصتنا إذا حاجة سكون زغل أو حدا جاود وزلا كما قلنا نزول حتى انتاج كبران لون حتى هذا clarification صلاحها بجوبو بيركز دينيمزان تراي simple بده حزب إرترا صلاحيو بجوبو غير زقم متقلي تاريخ من الله جزيرة تقدمت شكله صلاحي كل خط أو وستزلوا صلاحي في وستن بدقم كوين زول لذا حجي في لا إيوب بزهونة تا حتى وتيل مثلا هو وتيلو سلازي حتى نقولنا ترديات النار لا زي كلتيو ولدوتات أبنن بينو ناي تاريخ زونا توليدو ننات خاء تاريخاوي قعزو نحاز مسي زلو كلتيو خاء تقوع نايزي والكملكاو جلة بمخانو حبيروها كالس كميلو خلقا قبي قبع زرق من رححاق بخمي يخص عبب سخدي أب زبل زتكوري متقدمة زبلكو تخص عببلو يكاليو زبحال نتبتات زي تداسس انتلون ناداسسنا انت أقريبنا نت ميكانيزم كدالو اللي يخيل مالك
اوكي يا زرو ايوه قالت توصيخا صنيح اوصياتني تاهم زمان تايفلت من عزيز وايبل انت فديت لهم زمنا يزوم تكنولوجي anyway تنكلت انا بحصر زبلنا بتي زغبورو تمرسي زغبورو زغربو صبتي حجزنا له تخلاي تي اسماعيل زغربو زلو ግን انت كل حاجه زدلو مجمع كلير زخون ريتو كلنا له ابس صلاي سيمبل ده أبرتراز زلو سرعات بقبو تنتانا خلونا له اللف على فوق أبلونة نيتهاجر كمان هذا قاولي قوم زلو كلها أنا النولج نقول هانت زي كلا سدتنيا زلو زلون سدتنيا زلو إحنا بمسرة السدت ريفرس مقبر نتاي تقبرنا عايشين زول حتى طلع أنا بتسكاج دهريو تكوناتنا كل ود حاجة بقبو لأن تردوا له في نسأل بحدا رئيته سمين بنوروز بساوز بيست بويست سلو حزبنا وقبو تردو صلاعي ترى فيتو بن ازي جديد ود كمان يكون جان ابراد انا نصلاعي زي سفر على نتشجراتي مستفر على فنجل ده كوينا ابتي محل غاز تقوموا لزنولو ناي 3 عمل دكتورين تقوموا له هكذا ابويا اتينا انكلين نزلنا اذا انا انتي مجرسات 3 عمل جبرنا بوليتيكا قسي وصيتو والحنتي رخنا انتي دعمو فتحن زوحتو ابنا توم رئيتو أقدسنتي بعرفنا إسماعيل إنه يجزاين أبويتنا تناعي تيار تاكن قبل بعنا تطلع تحقق نسبة هذا مريتولن بوجنا جنك والوظف مريتولن تاقلي نحنا أبزوان لك هاجر زعبيزنا عسى أو حد سبفه سلال بوليتيكالي مالك معبراوي إيكونوماوي يكون زبون من قصة يكون أو حدا كم لك هاجر بوليتيكا أجندة نطور زخونة ترى بحبار إهن مهن كل بعد جميرنا يتم ذكر سنة زلوت أنكل سعبينات المقبول أنت ردينا نحن بحد الإنسان حلق تمين مما الراد أقبل سنة خيرين سألنا حلق مقان تبلي كابجات بقسنا من غربو نكروانا الحقوق رئيتهم كما تسقى سازي انت لا أخوي زي كوينو كل زي كومبلين نابو دبات تبوليتيكا ومكسقات بقزا أنا سنة مكسقات ساز بحالاش ثم أولا تبوليتيكا والدبات يبزركايدو كلير فكارتكيشن هاي نبرا منكم كله يا كنت بالكاب تزور ودواتيوم كلير زخون نقد زهجين من سال سنيز بلو مسيتم ودواتيوم بعبارات ودوات كوينو أبتقين زهجي زي برجل نحمد زمن سي وتوقي زلو زمن السخوين تمن سي ديكا عبارات ودوات زلوين زيت شكر زلو أبتي بوليتيكاو شجر نايز زلو مفتاح بوليتيكال تجي كوينو محبراو قدام دا مسحاب إنكلين قدات زينة من مقاومة خبزي من فلاس ولا أي خبزي من الساعات والزوري تطلع لنا ثانك يو قلنا لي أنتوا بمقولة أكل سوري thank بدي you الله yep thank ليش you تريدوا زانا إيو بخصة yes يعني إذا حفظ زي بلايري اللي هون يعني معلش يعني no قالوا no له that's يعني بعد بمهر بران له بعد جابر له بساعات له صويد يقدمون كيلو يعني no no انت لزير اخوي انا وانت ما اوكي انا هو جسي حقي يوم زول زلسي مجمريا تي زعبا تنقي يعني خلل له تلاليوسي اب يعني سي ناتو مدمدم تاتاتسي كل له حقه يعني مالسي تشكر زلو تي يانج جنريشن تي اولد جنريشن نغزارو سكوني هذا ريتو يقولون يعني ابدي لو تزغبر زلسي ابي النتيجه ويكان ابي او وصيت ناي قالسي يكون ولا ابا غباب قالسي ديو ولا بقله ኣብ ሓደ የለን እኮ እዚ ካሊ ታቲ ዝዓበየ ሽግር يعني ነቲ መንእሰያት እሲ ማለት ነቲ ንኣብነት ምርሓቅ ናይ መንእሰያት ምርሓቅ ራሽናላይዝ ዝገብር ወይ ከዓ ንዑ يعني سي كدفع زخير راشنال يعني مخنياتات ኣለዎም يعني ኣለዎም ምክንያቱ ورسالة يعني العاب سوري ኣለዎም ምክንያት ኣለዎም ምክንያቱ እቲ ናይ ሓደሰ ጀነሬሽን ኣብ ሓደ የለን يعني ንኣብነታት ቀላልሱ በይኒዩ
أبي تي لو تمبينيو أو تي نتسرعات ناي مجلاس ويكا ديفاين ناي مجبار ببينيو على سي قال يوم بي بيمثلن بيتاشون زوري ولا قال يوم يعني بأبت هنسته وش هنسته الدولة ويكا هنسته هاجر كل زلون هاي بزحنتها زمصو قدايات موغان زري له تفلالي يعني تفلالي يعني نسي مسفن حقوسي يذكرنا أنا في خمسة لو ما خوينا تراين الله نو ما من أيوة هبت جزيتي السوق من طول هون ما نسي تزولا زنا برسي يعني ترجم لا يهلو يخيل نيرو هبت جزيتي يعني انت يلو يعني سي كاب أمريكا نيرو ني إرترا خملسي يعني تما سرتيتات قال سلازو هون أب جيرمن تطويل يعني كاب جيرمن كحلو هاي كان يعني ስለዚህ እቲ ዝነበሮ ቦታ እቲ ድሕረ ባይታ ናቱ ዓብይ ስለ ዝነበረ ሓደ ሪፖርተር ከይድዎ يعني ቢቢሲ ወጅሆም ሓደ ነቲ ሪፖርተር ምናምን ከምዚ ኣምሰለ ሰብ ኣሎሞኒ ንዕኡ ተራኸቦ ረኣዩ ሕቶታት ገለታት ኢሎም ሰዲዶም ዱ እንታይ ኢሉ መሊሹ ተጋዳላይ መስፍን ሓጎስ ناي خمسة حجز لك يعني سي ناي opposition ناي قلة ناي تقامي قلة تايكون انتو قداي household difference ناي سدرابي تاوش سدرابي زولو عقل تبيو تحنتي سكام كوينا زلاسي بايتو سنة زلنا سنة تبايتو اين اكوين يلو سنة زابين نايو إيليا لو كوالا ازي كندا عبتات قيرنا لنا نحرو يعني خابو حديثوس سي يعني مريروس زي نظم نسادي ونقله اني بايوغرافينا تخيط رفع صحيفو يعني قال له يعني حجاب يعني زي بخمسة عين الزريوني بتحد الزريوني قال كترين كل خاسي يعني شقر قال له يعني اجي بقى تدل زلات انا زبلا زلخو لمنتها تدل بقى لمنتها اذا مش اذا ناراتيف سي اذا ناراتيف يعني خابز توصون كتكون له يعني مجمريا كل يكون لابز خصام على تي اول جنريشن هاي تصاعد يعني عامل سي تفلالي له خط عرا زي خيل مرقص ازلو شنخات يعني اي هون ግን ካብኡ ዝወፀ በቃ ካብኡ ታዝ በጽ ዝነቕሐ ወይ ካና እዚ ሓላፍነት ዝተሰከሞ እዚ ሕብረት እዚ ወራሲ يعني እንድሕር ዘየልዩ ታዝ ዘዓር ኩላ ዝበት ኩላ ሃገር ኣይከትሁሉን ያገሬ ዝኣምን ሸኽ ያምን ሸናሃት እንድሕር ኣልዩ ካብዚ በጋ እዛ ኮንሰፕት እዚኣ ናይ ናራቲቭ ወይ ከዓ ናይ ሚሽን ካብ ኩሉ ተውፅእ ኔሽን يعني ሚሽን ብዛዕባ መጻኢ ዕድል ናይ ኤርትራኒ መጻኢ ዕድል ናይ ኤርትራ يعني መታን ከምቲ ኤርትራዊ ዝምነዮ መታን ክንኾን ኸይዲ ክግበር ዘለዎ ጉዳያት ጥራሕ ታይማ ንኽራኸቡ يعني ንኽራኸቡ ኣሳይድ ካብቲ ኮንትራዲክሽን ዘሎ ኮንትራዲክሽን እዚ ናቱ ሽግራቱ ፈቲሑ ክእክቦ ኢልካ ብሕሳብ يعني ዝሞቱ እንደገና ህይወት ይግበሩ ማለት እዩ ኣነ ከምኡ እየ ዝርድኦ يعني ሶሪ ከምኡ እየ ዝርድኦ يعني ስለዚ يعني ንዕኡስ ክበቅዕ ዝኽእል ባይታ ፖለቲካዊ ባይታ የለና ካብዚ ሃለዎ ዋጋ እንታይ ይኸውሉ ዘለዎ ክህሉ ዘለዎ እንታይ يعني እቶም ናይዚ ዓይነ ናይዚ በዚ ደረጃ እዚ ንቑሓት ዘለቡ ሰባት يعني ካብ ኩሉ ኤርትራዊ ሕብረተሰብ ዝተላዕለ ነዚ ከዳልው እንተኽኢሎም እዚ ከራኸቦም ኣለዎ يعني ከጋጭዎም ዝኽእል ጉዳያት ካብኡ ውፅኢኻ ከራኸቦም እንተይኮይን ዘለኻኒ ናይ ፅባሕ ጉዳይ ክገጥሞም ዘላኒ يعني ጥራሕ ዝሓቐፈ ሓደ ናራቲቭ ሓደ ሚሽን ክህሉ ኣለዎ ንሱ እንተዘየልዩ ካልእ መገዲ ዘሎ ኣይመስልን ኣሎ መስለና ኣነ يعني that is my analysis ወይ ከዓ ናተይ ኣረዳዳ ክኸውን ይኽእል እዩ ካልኦቱን ካልእ ኣረዳዳ ክኾኑ ይኽእሉ እዮም يعني ስለዚ ብከምኡ ደረጃ እዩ እሞ ኣብቲ ኢዮብ ዝብሎ ዝነበረ መጀመርያ ቁፅሪ ሓደ ሽግር እቲ ኦልድ ጀነሬሽን يعني ሓደ ርእይቶ ይብሉን يعني ዝተፈላለዩ ርእይቶ ኢንፋክት ክተዓረቕ ዘይክእል
يعني دس برهان ناتو انت يعني ابت حدا ودب زلو كمان زي كم جبهاوي سررعي نفسهم سرعسي اب حدا غباي يخدو ابت غباي وسانتات يوسدو مريحነት يገብሩ ابت مريحነት كا يباسو حراي دحر قرب غزي خاني كنت ودب سلس ودب ኮይኖም ይመጽ يعني ስለዚህ እዚ እንታይ እዚ ከምዚ ዝሕረ ባይቱ ሁለት እዚ መንእሰይ ኣጋጢሙ ዘሎ يعني መስለና እኔ እንኪ ወዲ ያለው ሶሪ ጊዜ ናይ ካልኦት ወስድ ተሊ ኖ ኖ ኖ ኖ ኣይወስድ ካን ክሳብ ሕጂ ዝወስደድካ ናይ ካልእ ግዜ የለን እሞ እቲ እንቅፋታትና ኣብ ሓደ ነጥቢ ከብፅሐና ዝኽእል ምእንቲ ንዝመፅእ ንዕኡ ሰጊርና ኣብ ህልው ኩነታት ክንቃለስ ክንበቅዕ ንገምግሞ ገምጋም ይካየድ እናተባህለ ነዊሕ እዋን እዩ ገይሩ ብወገንና ከም ንጋባኦ ንሕና ክንሕግዞ ንኽእል እንተልዩ ግዳና ክንፃወት ስለዚ እንታይ እቲ ዕንቅፋታት ብሓባር ናይ ዘይምቅላስ ኢልና በቢ ዘለውዎ ካብ ኤውሮጳ ካብ ኣውስትሬልያ ካብ ኣሜሪካ ካናዳ ርርኢቶኹም ፀሓፉ ኢልና ፅሒፎምልና ነቲ ዝተፃሕፈልና ኮንሶሊዴት ብምግባር ብዝተወሰነ ነጥብታት ኣልዒልና ዝንዝንዝንዝንዝን ዕንቅፋታት ኢልና ኣቕሪብናዮም ኔክስት እንታይ ነይሩ እሞ ብኸመይ እዩ እዚ ክዕረ ዝኽእል ኢልና ከዓ ብሮድካስት ጌርና ማለት እዩ እሱ ከዓ ብምስራሕ ሓደ ሃገራዊ ፖለቲካዊ ግንባር እዩ ኣብ ኤርትራ ኣብዝሓ ውድባት ፖለቲካዊ ውድባት ሰልፍታት ክህሉ ግድን እዩ ሓደ ካብቲ መባእታ ናይ ዲሞክራሲ ሰላማዊ ተሪር ፖለቲካዊ ቃልስታት ምክያድ ማለት እዩ ስኻብ ቅድሚ ህዝብኻ እዚ እዩ ራእይ ናተይ እዚ እዩ ዕላማ ሃገራዊ ዕላማ ወይ ከዓ ፕሮግራም ሃገራዊ ፕሮግራም ብዝቢለ እየ ክመርሖ ብዝቢለ እየ ነታ ዝሃነፅካያ ኮንስቲቱሽን ወይ ከዓ ሃገራዊ ህንፃ ሕጊ ከተግብራ ዝኽእል ኢልካ እትወዳደረሉ ግዜ እዩ ኣብኡ ክትበፅሕ ምእንቲ ነቲ ከምኡ ዝኣመሰለ ስልጣን ክትበዘክ ዘለካ ህዝቢ ክትበፅሕ ክትክእል ኣለካ ንሱ ከዓ ነዚ ዓፊኑ ዝጭቁን ዘሎ ታይራንት ስርዓት ምልጋስ እዩ ነዚ ምልጋስ ከዓ ነንበይንኻ ኮንካ ክተልግስ ኣይትኽእልን ኢኻ እቶም እዚ ጎል እዚ ዘለዎም ውድባት ፍልልያቶም ብዘየገድስ ናይ ክልሲ ሓሳብ ፍልልይ ድዩ ናይ ስነ ሓሳብ ፍልልይ ድዩ ናይዚ ድዩ ናይዚ ድዩ ንጎኒ ገዲፎም ሕጂ ንቅድም ሃገር ምድሓን ሃገር ኣብ ዝብል ሓቢሮም ክቃለስሉ ዝኽእሉ ግንባር ምስራሕ ኢልና ኣቕሪብና ማለት እዩ ከም ተቐዲመ ዝበልኮ ከዓ ንጋባእ ብተርኡ ክፃወቶ ዝኽእል ግደ እንተልዩ ክፃወት ድልው ኢልና ማለት እዩ ዝመለሰ የለን ክንደይ ሓሊፉ ካልኦት በብወገኑን ኢኒሽቲቭ ዝተወሲዱ ክሳብ ሕጂ እውን ይውሰድ ኣሎ ሕጂ ኣብኡ ንክትበፅሕ ወላ ሓቢርካ እስከ ንገምግሞት ዕንቅፋታትና ዝብል እውን የለን ስለምንታይ ዝፍራሕ ኣይርዳእንን ምክንያቱ ካብ ዕንቅፋታት ክንምሃር ስለ ዘይንደሊ ድዩ እንድሕር ተማሂርናስ ናብዚ ከብፅሓና እዩ ወይ ከዓ ናብዚ ክወስደና እዩ ዝብል ፍርሒ ስለ ዝህልወና ድዩ
ወይስ ብዓንዳ ርእሱ እቲ ናይ ምንፅፃግን ምቅራሓንን ኣመል ካባና ስለ ዘይረሓቐ ወላ እውን ውሱናት ምኩራት ነቲ ፖለቲካ ናይቲ ግዜትን ነቲ ኣገባብ ቃልሲ ናይቲ ግዜትን ትሕዝትኡን ክርድኦም ዝኽእል ብኡ ዝሓለፉ ምሁራት ለባማት ካድራት መራሕቲ ዝእከቡላ ናይ ግድን ኣይኮነን ኩሉ ክውክል ዝእክቡላ ጌርካ እስኪ ትገምጋምና እቲ ዝሓለፍናዮ ኩውነት ንርአዮ እቶም ኩሉ ግዜ ከም ቀሚስ ኣዴና እናሓንኮልና ዝኸዱ ከነልግሶም ዘይከኣለና ምክንያት እንታይ እዩ ኢልና ክንሪኦም ተንኽእል ዝሕጂ ኢዮብ ዘለዓሎ ክምለስ ምተኣኸለ እስማዒል እውን ኢምፖርታንት ኢሹ ክለዓል ምተኻእለ ነይሩ መትሓዚ መጨበጥ እኮ ሲኢና ኣሉ ገለ ፈትልታት ክንኣስር ኣይከኣልና ድሓር ትዕቢት እውን ኣሎ ክስቶ ከምዚ ስበለ ዝኾነ ኣብ ክንዲ ናብኡ ዝምለስ እንታይ ኢኻ ትብል ዘለኻ እስማዒል እዚ ክትብል እንታይ ማለትካ እዩ እንታይ ማለትካ እዩ ኢልና ኣብ ክንዲ ምቕራብ ብወገንና ካሊእ ነገር ኢና ነልዕል ዲል ንዘይምሃብ ድዩ መእሰሪ ኣነ ፐርሰናሊ ፈትሊ ስእነሉ ክኣሳስሮ ንባዕሉ ናብቲ ንዑ መፍታሕ ዘይኮነሲ ናብኡ ንምህቃን እውን እንተኾነ ከምዚ ዝበልኮ ሰባት ምኩራት ሰባት ንዑ ይበቕዕዮም ትብሎም ሰባት ብውልቀ እንተ ደኣ ተኣኪቦም ክእከቡ ተኻኢሉ እቲ ሚዛናት እንተ ደኣ ዕንቅፋታትና እዩ ዝበሃል ተገምጊሙ እንተ ደኣ ወፅዩ ይዝርጋሕ ብግቡእ ንዑ ሪስፖንድ ዝገብሩ ኔጋቲቭሊ ኦር ፖዚቲቭሊ ሪስፖንድ ይግበሩ ኣትሊስት ከተለዓዕሎ ክኢልካ ኣለኻ እናማዕበልካ ከዓ ክትከይድ ትኽእል ስለ ዝኾነ እንታይ እየ ዝብል ከምዚ መወዳእታ ዘይብሉ ሕቶ ከፊትና ንቕፅል ኣለና ባህላየ እንደ ኩሉ ግዜ ከዓ ዘረባና ወግዕና ብነንውድኣሉ መእሰር ብዘይብሉ እንዳኾነ ይኸይድ ናይ ወግዕና ኮና ጥራሕ ንኸይድ ማለት እዩ ሕጂ እውን እምበኣር ናይ ሎሚ ከምቲ ዝበልኮ እቲ ኣርእስትና ደጋጊምና ኣልዒልና ኣለና ዝኽልተ ወለዶታት እዚ ውሉድን ወላድን ከመይ ጌርካ ኢኻ ከተላግቦም ትኽእል ተረሓሒቆም ኣለዉ ስለዚ እቲ ወላዲ ናብቲ ውሉድ እቲ ዘለዎ ትሕዝቶ ከረክቦ ክኽእል ምእንቲ ክሳዕ እውን ጋይድ ክገብሮ ክኽእል ዘበለ ጋይድ ክገብሮ ክኽእል ምእንቲ ፅባሕ ንግሆ ተለል ከብል ክኽእል ምእንቲ ዕርፊ ከተጨብጦ ክትክእል ምእንቲ ንሱ ከዓ ካባኻ ተቐቢሉ ምእንቲ ነብሱ ምእንቲ ቀፃል ወለድኡ ክሰርሕ ክኽእል ምእንቲ እንታይ ክግበር ዝግብኦ ዝብል ኣትሊስት ርእቶታት እናሃብናሉ እንተኸይድና ክንእክቦ ኢና ኣኪብና እሞ እዝን እንተተገይሩ እዚ ክግበር ክብፃሕ ይከኣል እዩ ናብ ምባል ከዓ ክንሰግር ንኽእል ከምቲ ዝበልኮ ማለት እዩ ርእቶታትና ንሃብ
مجدي أمسراج حبيرك تسرقو أنلس كم زمعبو العالم كونتراكترز بمعت سوفيستيكيتد مخاين ناس أحتور السرحو زي كوينو عدنا مجدي تعديها وسيا زصرب الناس عربة زندقنا ندقت وحج بخمي تخلكلو أخاوحنا قنوخت وفراوسيا مجدة تصرب لذا نحن مجد خنصرب زخلنا هنا نزرارب زلنا مو بحال زشبت أنا قال كنوصف نكأل ما أنتيو بحال سو الأمين محراتو وقعد حن مساءكم سيد انتاي رئيتو لك أبزي